كبد دانيا زفتيتا قال له شماطيتا بهال هو انت هيك نبلع ابز بلو سدراسي قول عامس كرورانم تو يولدهم نايزوم غوربيتنا ناي بلصقنا مراحي حزب ارتراسي بمثل انت مصخاي يسمع قديلهم مخوينهم ازي اداوا تامصو الله وايلنا ابز غودنا زور تبل زلا مسلا حداش زمناوي ترخيب لكم ابوخا دخا خون نبوريو حموخا دخا خون كن موتيو يبللو فتاوي ادئو حدر نايغبر فتاوي سبيتو غاشا نايحدر يبلو السبيت خان حتى اسكامشم كل يلن صباح دارنا خلاتنا كل يلن غيراي لك يلن كل مكراي تعرفين قال لها كبدي انتي تفوتو يلوم كبدي حجيهن كي دحركا عليك كلبي وينيلكا اندازب يتتعقب انداز قدده طفاء زبلو ገንዘብ ጸላምቱ حللو ይባል اوانا زفانه صلا اساتي حتلا اتعابيا دقالا اتحزابا ديلا كاليا يزخلا خبحال زي صدق فلاسي اب غرنستي دقس قصيا خفي انيلكا مستيات ايتسبر صباح مصبق كخترا يالو انديخا سبيتي نسبعي امبر سبعي يتفلطين يا سلام أكلكم مع عالم تركب كوران تخاطر في إيرلي كم يكنيهم نساهم زلهم ندانوري لو مدما أبسني ما روما تراخدنا بالصحافي أحفرم تولد تدالوا مروت مسلاتات إيرترازر استمت حفظنا لكم قريبنا لنا نزم دبزي لايك شير سبسكرايب مقبرة يترسع سعمو داتا مسانا كتصنفوا بخبرنا عدمكم سنة مكتا ملكع غزا قبلا ملكع زربا مسلا ملكع كدان نصلا الى مولدنا لومي ابز ترخيبنا لو زولنا سينما روما بصايح فروم تولد زدالو مرصات مسلاتات ايرترا زبل اداليو ابزا عدي منالو انقع حغوسكا انقع نابز كبحي باهلن ياتان زصحافو بوتا انقع بدحان مصخا كبرت هابكا اخبيركا نخبلو دلي انقع حغوسكا نزربا مسلا نسبيت اخوحلا يبل ولدنا لو مشت ازوم ابز مدرخ زقربو تداليم زلو ابز مدرخ قربو تداليم زلو انا بزح زربا خزاربو يملي احسبن زربان مشلان كسادو مغمادو يلوم وديهم كودلنا يتسفاي سلازي ابزا ناي مدرك قداماي ابزخ مص ابز مدب تواهيبوم زلو كيلا ناي مسلا ناي سنه صحف زخونو ابونا قش برهان زرعي بزعبا مسلان ترغمون انتاي يمسل اقدمهم ون قدم نوح عمت قنيه تغرينيا زبل مصحف دريسوم نيرمم ابي قشي نا مدرخ بخبري عدن እግዚአብሔር በዛ መጽሐፍ ዚአ ምክንያት ገይሩ ገጽ ንገጽ እንኳ ራያና ከም ዝበሎት መደብ ናይ ምስላ እዩ አንተ በይ ከምስላ ዝሐሰብኩ መስይዶዋታ ናይ መልክዕ ነጸላ ገለ ዝበላ መልክዕ ክዳን ነጸላ ገይረ መጽ የለኹ ጽብቕቲ አፍታ ባህል ለኹ ማለት እዩ ምስላ بحقي مقرتيو كابن سنتي حيزه دس بلني مسلا دس بلن قبال كلسي ابتمرو اتاويو غلاصيو سراغيو حج بخمزي كريو خلخو كمتي برغت كل صنح مقرت الله ترغم كالله نابنت مسلا كميلي مص اندحلنا
كبربعة مجدي خفلي كأل السب تقدامي كجبرز جبوا مس هايمانته كم مساسلو يدلي مس هايمانته نتو أمنته سي كابت مصحف ويكاب قرآن ويكابت مصحف قدس قرباو تعبيلو بناتو مجدي كجبرو يدلي كان مستفترة خطحزوها يدلي مستفترة بوزو حلو بوزو كلا مدب سالساي كابت تعزبتو كابزوتيو كمسلاي كألم سلازي كابزين يشتري كرئنا نابنت حزن حقوس مسكولاتنا له ببجزيز متي ترفي تفترة موت سلازخانة أبن ده حزن كيركا بزح كتر أنا نعتقل كم زخينو ميتو دبسا أيه بزح كتر تقل حنت مسلاجن نقول له أمر تقل يعني أنت من تتقن موت نافقا حدا يبهل حجيتي حزن من متتع من الصار يريله من تتكاسي زخون يخون نجار كم زي ركب نتموت كأنا فيك ويلي خي كم يلي خيل كاس ترجم زي باللخون حجي بقلل زبالة موت زنافقا من تتقن حدا يبهل كالون الله عشاس موت ينافق يبهل حجي انت يا خبزي كلخا كتف فقر كلخا بزح نجار كتتحقق زينبر يا أخلك مستبهلك كم زبنا بيتفر زربا فايل مستعصوه زغبر ነገር የለን ስለዚህ እخلتي አማለቲ ካለ አፍንጮ ቆሪጡ ዝበልዕ ቅድም ተخفኦ ድሓር ተትፈኦ በሃል ተጸገመን ተጸገመሲ አፍንጫ ካይት ብላዕንያ ሕጂ ትምስላ ብምንጽጻሪው ተጸገመን ተጸገመ መልክዕኻ አይተጥፍእን ይዚ ክብርኻ መልክዕኻ ምጥፋ አይግባን ብንብር ዳት መውት እንበር መልክዕኻ ጸይካ ኸውና መልክዕኻ አይብሉን ምክንያቱ አፍንጩ ቆሪጡ ዝበልዕ ቅድም ተخفኦ ድሓርካ ተትፈኦ እግሪ ትገብረለ አይረፈን ስለዚህ እንታይ አትገልጽ እዚኣ ብናፍንጫ ተመሲላ ዘላ ሰብ ብኽብሩ ብመልክዑ ብባህሉ ብመንነቱ አኽመውት አለው እንበር መልክዑ ቀይር ከይደ ይብሉን ዝብላሎ ካለ ጥፋ ዝበሎ ገንዘብ ጸላም ትኳሓለሉ ይባሃል ወላ ጸለምቲ ኢና ጸገብ ይብሉን ዘጸገማ ይኮን እንታይ ጽልሚ ቀይሕና እግዚአብሔር ጸላም ብጽልማ ክትኮራ ኣለዋ ቀያሕ በቀያሕ ምን ዘጸገማ ይኮነን ግን እንታይ አም ተመሰልት ገረም ዘለው ኣብዚ ሰሌዳሲ ዘመ መሃራና ሁላትና ተማሃሩ እንዲና ብጸሊም ኩሪሽ ገሩ ጽሕፍ አይራኹናነ ሓሲሩ ተባሂሉሲ ብጸሊም አይጽሐፍን እዩ ወይ ብሰማያዊ አይከውንን እዩ ምእንቲ ብምንጻር ምን ተመጽእ ጻዕዳ ይጽሐፍ እዛ ጸላም ሓብት ከዓ እንድሕር ኩሕል ገራትሉ አይተራእየን ፈጺሙ ስለዚህ ትርጉም ይብሉን ስለዚህ ተራእየ ጥፋእ ዝበለ ገንዘብ ጸላም ተኳሓለሉ ይባሃል ቀያሕ እንተ ኮይና ግን ብርህ ኢሉ ይኸወፅእ ሕጂ ትምስላን ንብዙሕ እዩ ንኸመይ ከይገልጽ ንኹሉ ንዘይገልጾ ይብሉን ንቐሺ ንሓዳር ንፈላሲት እግረ መገደይ ናይ ፈላሲት ከምፅእ ከም ዓለመይ ጌርክን ኣሕርሳኒ በለት ፈላሲት ትበሃል كم عالمي يجركن أحرساني بلد فلاسيت إذا نورام كم دولة تقبل كخير واردكن ما كم دحر فليس كاسي دحر ماي نبعتي دحر قبيع نفس بيتي يبهل نوري تجنيزكا وديخا الناتي تبعي الكاملش كان أطولها كبرت ولا خون سلازي ما كم ود قتالندي كم عالمي يجركن أحرساني بلد فلاسيت يبهل عند فلاسون آتيو قال أبا خلقونا فلاسون وسخ قبل زي صدق فلاسي أبو جرنستي دكس وين دحر فلاسي بوتو بيو عسى أبحرو فلاسي أبدبرو أيدلينيو أبزمتي خير حندو علكن كم يلغن أيدلينيو جي زي صدق فلاسي أبو جرنستي يدكس سبحان كابز محرنا كذابير هو أو تمنفساو أنت أتينا خا ربي أي قويت أفن قويت لبي بهن لبخونا لونبر الله أملاح توقف وقاي يقولون أبزخابت من فساوخا يأتوا له مالك سلازي اتمسلا أبزي أتو يقولون أب كله أفلسر أمسي خيتوا بالنمبر بوصل استحازي فلاسي انتفسوا نرقصوا بقى صوب بهن مزخلوا قدام تي مزخلوا قال كبد ولا يزخون هو حجة نبى أبونك حلف تي أو سلسلهم كمالته إذا أبونسي كشريم بهال أي نسوم اليوم زقششوا قد سايت قد زبلسي نسوم يوم مالتي نبى حدار نخم اللس
ናብ ሓዳር ክምለስ ምስ ሰበይቱ ዝተባእሰ ገዛ ትጸቦ ምስ ንጉስ ዝተባእሰ ምድሪ ትጸቦ በሃል ምስ ሰበይትኻ እንድሕር ተባእስካ መቸም ኩሉ የለን ሰብ ሓዳርና ኩላትና ኩሉ የለን እንጀራ የለ ገለ የለ ኩሉ መከራ እዩ ተደፊንካ ኣለኻ ንእቶ ይብልካን እንድሕር ምስ መንግስቲ ተባእስካ ከዓ ሰባት ቆላሕ ሓዙኒ ፈሊጦም ኣለዉ ኩሉ ግዜ ስቃይ እዩ ዘለካ ስለዚ እቲ ምስላ ኣብ ኩሉ ይኣትሎ ማለት እዩ ናብ ብልዒ ክንሓልፍ ብጀርመን ኣይክእላን እየ ሰሚዐ እየ ዓሻ ሰብ መቃብሩ ብኣፉ ይኹዕት ትበሃል ብኣፉ ንቡር ክኳዓት ዝግብኦ ብኣፍራዛ ብገለ ክኳዓት ዓሻ ሰብ መቃብሩ ብኣፉ ይኹዕት እንድሕር ስእልካ ትበልዕ ኮይንካ ኣብዚ በፅሕቲ ከብዲ መወዳእቱ ከዓ ካሊእ መፅእ ስለዚ ምዕቃን ኣሎ ማለት እዩ እዚ ትምህርቲ እዩ ሓካይም ካሎም ነዚ ይድግፍዎ ኣለዉ ናይ ጀርመን ተርፈና ካብ ጀርመን ዘይንሰንፍ ኢና ነትና ኣለና ዓማፅ እኽልን ዓማፅ ንጉስን ድቃስ ይብላ ሓድር ትበልዕ ኣብ ከምኡ ተሓድር ሽዑ ዘይሕመንካ ትበፅሕ መቸም እቲ ምስላ ምቁር ስለ ዝኾነ ዘይምስል ዓለም የለን ክበሃል ካል በብናቱ ኣብ ሙሉ ዓለም ግድን እዩ ሰብሲ ኣብ ኩሉ ዓለም ሰብ ስለ ዝኾነ ሓዘን ኣሎ መርዓ ኣሎ ሞት ኣሎ ፍቕሪ ኣሎ ኩሉ ስለ ዘሎ ዳርጋ ዘይምስል ዓለም የለን ናብ ቻይና ካ ክሓልፍ ሓቂ ትዛረቡ እሞ ህደም ይብሉ እወ ከባድ እያ ሓቂ ትዛረቡ እሞ ህደም ናትና ክንመልሳ ናባኻ ክንምልሳ ሓቂ ጥርሽካ ኣይንገርን ኦም ክሳብ ጫፉ ኣይትገርን ምትጋር ምድያብ እዩ ኦም ክሳብ ጫፋ ኣይትውፅኣን እያ ናብ ሓዳር ንክምለስ ምስ ሰበይቱ ዝዓረቕዎ ፈቲቶም ከም ዘብልዕዎ እወ ኣንተ ወይ ገዛ ትጸቦ ኢለ ነይረ እንድሕር ዓሪቖምኻ እንድሕር ምስ ሰበይትካ ረኺቦምኻ ካልእ ነገር እዩ ናብ ሃገር ንክምለስ ንርስቲ ትፈልጥዎ ኢኹም ይዋጋኣላ ኣንስቲ ምስኣ እውን ኣልግብ ከብላ ገዛኻ ኣዕኒኻ እንዳምን ተዕቅል ግራትካ ሸጥካ እንዳምን ተብቁል ይበሃል እወ እንድሕር ግራት ዘይብልካ የለን መቕበር እውን የብልካ ናብ ፍራዶ ንክምለስ ናብ ቤት ፍርዲ ክኣቱ ከብዲ ዳኛ ዘፍጢጣ ገለ ደኾን ሸማጢጣ ይበሃል እወ ኣባያ ዘላ እሞ ክንውስኽ ዶ ሕራይ ካልእ ምስ ኣለጊባ እናሰሓቑ ዝፈርዱ ገሃነም እሳት ክወርዱ ይበሃል ፍርዲ ከቢድ እዩ ፍረደኒ እንድሕር ኢሉ እኳ ቀሊል ነገር ኣይኮነን ተፈራሬሲ ክቐትል ይኽእል ክእስር ይኽእል ኩሉ ብኢዱ እዩ ስለዚ ኣብ ልምድና ፍራዶ ዕረቕዎም ዋላ ሕጂ እውን ፅቡቕ እዩ ናይ ኣስራርሓ ቤት ፍርዲ ረኸብዎም ሽማግለይ ዝበሃል ኣይተፍርዱና እታ ፍርዲ ሴፍ እያ ኣይትጥዕምንያ እዩ ዝበሃል ምስኣ እውን መፂለይ ሓሳብ ኣዳላዊ ዳኛን ገጻብ መፅዓኛን የጥፍእ ይበሃል ብሓደ ደለና ስለዚ ክልቲኦም ደው ኢሎም ኣለዉ ብዝከኣለካ ብግቡእ ክትፈርዶም ኣለካ ከምኡ እዩ ናብ ኩሉ ዕዮ እዩ ዝኣቱ ናበይ ክንምለስ ናብ ስድራ ወላዲ ክሕሱ ከሎ ውሉድ ምድሪ ይቕንጡ ይበሃል ከሎ ሽዑ ኣብ ገዛ ኣታ የለን በሎ ትብሎ ሽዑ እቲ ውሉድ ኣብየት ምድሪ ሰምዑት ኣለኹ ኢሉ ምድሪ ይቕንጡ ብኻልእ ከዓ ናይ እዚኣ ሓቂ የዕብዮም ንደቂ ይበሃል ኩሉ ግዜ ብሓቂ ዝዓቢ ኩሉ ግዜ ክብር ዝበለኻ ኣሎ ሓርማዝ ኣይትደቕካ ጎቲትካ ኣይትኽእላ በሊዕኻ ኣይትውድኣ ይበሃል ከቢድ ነገር ኣይውደቕካ ማለት ሕራይ የቐኒየለይ ክብሪ ሃበለይ ዘቐደምኩምኒ ንኣቶ ኣሕፈሮም ከዓ ከምዚ ዝበሰለ ክቡር መፅሓፍ ስለ ዝሃበና እንኳ ሓጎሰካ ብሎ ንዓይ ከዓ ስለ ዘቐደምኩምኒ የቐኒየለይ ክብሪ ሃበለይ ፍሉጥ እዩ ኣብ ቀሺ ብርሃነ ዘርኣይ ናይ ምስላ ክኢላ ስለ ዝኾኑ ኣውዒሎም እዮም ዘሕድሩኻ እንታይ ግን ንበሃል ሓደ ግዜ መሳርሕቲ ስለ ዝኾንና ቁርብ ኣብቲ ጅብኦም ኢዶም ሃሰሳ የብልኒዮም ኣብ ቀሺ ብርሃነ ንሻህ ክሰቲ ተደሊኻ ገንዘብ ቀሺ ኣይጣዓም ኣፍ ገበል ኣይሰዓም እዮም ዝብሉ ሕጂ ከምኣ እንተ ኢሎምኻ ውዱእ ዘረባ እዩ ክትከፍል ጥራይ ዘለካ ብዛዕባ ነፀላ ተዛሪቦም ነይሮም ኣዋና ዝፋነፀላ ኣሳትያ ሓተላ ኣተዓብያ ድቓላ ኣተሓዛባ ዴላ ከኣልያ እየ ዝኽእላ ካብበሃል ንዘረባ ዘረባ የምፅኦ ንሓመድ ድጉሪ የውፅኦ ስለ ዝኾነ ሱቕ ኢሉ ዝመፃኒ ዘሎ ንዓይ እውን ዘይሓሰብክዎ ስለዚ ከይነብዝሕ ዘረባ ብምስላ ስለ ዘሎ ተመራማሪ ታሪክን ባህልን ኣቶ ሰሎሞን ፀሃየ ብዛዕባ እዛ መፅሓፍ ሓፈሻዊ ገምጋሙ እንታይ ይመስል ትሕዝቶታታ እንታይ ይመስል ኣብቲ ምስቲ ምቓራ ክገልፀልና
عندهم سيخو آتو أحفرهم تولدي نقو حقو سكا ززاربنا مصحف بمقرابك مقاب أزيو أقداس زخوني ناي بهلنا عودي مسلا نبزا قبر سئلي نابا أمس نتمت أقداسي سئليا نقد أمرو يو أرستا هذا جزء أمرو زبال سبنا برمو أبو 4 قابي هيبوم شيت كايو مسائلو من عداقا يفانوو أمرو نعداقا مسكده قابي زداليت حنتي سبيت بعال تتأسمي قابها بني تأسمي خبكا نلاوت تبلو حرايلو يلاوت دمو زحازت كأهمو بعال تتقل بعال تقل كأهمو بعال ملخت كأهمو زين 4 قابي نملخت نتقل نتأسمي ندمو بدلا قبر اللاوت استلاوت مسألوات اسم الله تقل الله بزي ملخت الله بإيدو تأسمخ الله إذا ملخت سكسبوغدة تسرحي له خفتنا فام مسبلا مجمنا ياتاو موزيك أخي إلى أخا ملخت يلوم يمجروا ما زلوا بتسفلت ملختها كم زهن حنت نفاحت مسارحتها فام مسبلا تقل بريرات خيد نتات الكركب مسكده تادمو نتن تسمس انك قابلات تصنح حريق نتادمو بتا ملخت هاري من تقدفه تابلخت السبر دمون تموت نعد انت حزاتي ولا حنتي يا امر ودي يلمو كم زغيره يلو كل زان تامس نغرم اي نقد امرو يلمو ابال سلازي نقد امري ازازان تازي اطاقعلا تاريخيا احفرهم ابتي دحر صحفي الاند نوتس زبالا كباب كندين 12 دين اسرا زخنا كميلن تنمسلاتات كم زمصاز قلص صحف اسفير له ازي اقداسي نطبي ازي بحجون انت هنا امسلاتاتنا خندفالو زلنا يصنعتنا يمسلا ابت زمص كابت زقصل الحتام احفرهم زياده خدفالو لا بوكا نسو اقداسي مخنيات مسلاتات بزي مخنيات اي مصن اي تبهلن حنت بزقاطام زي بزعبا مسلاتات تغرينيا كاب زنبب كون مصحفتي زي كم تخال اكوب ترجم وي مجلس استوسن مسلاتات المبرح ممهر سهل ولا قابر زدالوا كلتن مسلاتات ملئختو من زرستا ناس بلت مصحف كم زلا كحبر فوتو ابزين يرا بسكرين نساحجي كلتن مسلاتات كميلن ينتن مسلاتات مصين انتاي ترجم انتاي تحسو انزغلص عيني مسلاتات نلبونا تعزبتي سنا اموران انبابران نايت ززوتروم حبرتسب بحصير تتحازن جلاس انقوا زنصبارقو حدجر افاوسن صحفيهم قاليهم ندقسب بحبار زملكتو ادماساوያን حقታት كون خلو قاليهم اوسون زمانات غعز هيوت حد حبرتسب قبلات زنبرو مزمص لوطن معبالنا نايت حبرتسب كن زي قبلات كوينهم كابزوتار زوصيهم بزحات ندق انستيو زملكتو مسلاتات أبزم الدبزيهم زاتو أبت جزيهم تحبرتسب بخوم يريئوس لازنبرة يسرح لهم يزوترهم يروح حجيجن مبزحتهم زم السلاتات زياتهم كاب سرح وصايو سلازي مسجزيون مسلاتات يلوط مخانهم نروحو يكون قربا حلف تحبرتسب زغلصو قرستات بمخانهم جن كفلتون تسنيدهم كعقبون يقبا زون احفرهم غير والله أبتي ألوتاوي شنخ زبل كفال نايتي مصحف ندق انستيو زملكت غليص والله ابزي نخبر طبب سنه مسلات واهيبو زلو مدرخ زي انقوتن غلاصنتن مسلاتاتن مستمقار قال ابنتات كقرب باهيبلني ملحاس نبعلا ابصنع سفيره نرئس تسبرا ريوا زالولاو ملحاس ابعت سفيره لو تبل تاتهرم كن منيا رئسي كما يرم قال يصملو ملحاس نبعلا بصنع سفيره نرئس تسبرها هايلو كلبي ويونيلكا اندازبئي تتعقب انداز قدده
እንደ መጅረጥ ሓደ ክፋል ናይ ዳንጋኻ እንዳአሉ ክወስድ ትኸልቢ እንዳዝብት ኣቲኻ ግን ኩላ ነብስኻ ከይዳላ ማለት ዓሪባላ ረእይዎ ትዕምቆት ጽልእ ጥዑም ይዝበለካ ጥዕምካ ሃበን በሎ ጽልእ ጥዑም እንተይልኳ ጥዕምካ ሃበን በሎ ኣብታ ጽልእ ምሳኣተወ ክረኽባ እዩ ጥዑም ዘረባ ዓጽሚ ጋንንቲ ሰብር ዓጽሚ ጋንንቲ ጥዑም ዘረባ መቸም ነገር ባእሲ ንምባጋሮ ኩሉ ጥዑም ዘረባ ጌርካ ነቶም ጋንንቲ ከስዕብዎ ሓሲቦም ዝነበሩ ባእስን ከፍስስዎ ደልዮም ዝነበሩ ደምን ተትርፎለኻ ማለት እዩ ክሳድሲ ንኽልተ ጉስሚ መንኩብ ማለት እዩ ማዕረ ይብፅሖም እዚ እንታይ ዘርኢ ጂኦሜትሪ ዘርኢ ክሳዕ ክንደይ ትምስላታትናሲ ናብቲ ናብ ቁጽሪ ናብ ጂኦሜትሪ ናብ ሳይንስ ብሳይንሱ ከዓ እቲ ባህርያዊ ሳይንስ ከይዱ ዘርኢ ምዃኑ የርእየካ ገጸያ ክፊእኒ ኢልካ መስትያት ኣይትስበር ጽባሕ ምስ ጸበቕካ ክትረኣያሉ እንዲኻ ኮኸብ ማያ ይኸልእ ማያ የምጽእ ብዛዕባ ተፈጥሮ ካረይዎ ኮኸብ ዳኣሲ ፀሓይ ተልካ ማይ የምጽእ እዩ ናይ ማይ ምምጻእ ጠንቅ ማለሲ ምኽንያት ክኸውን ክእል እዩ ወርሒ እውን ብግዴ ኣለዋ ኮኸብ ግን ማያ የምጽእ ማያ ያጥፍእ ኮኸብሲ ኣብ ርሑቕ ኮይኑ እዩ ዘብርህ ንሱ እንጭልምልም እናበለ ካብኡን ላዕሊ ቁም ነገር የብሉን እዩ ዝበሃል ዘሎ ዘበን በኣሰ በጊዕ ነኸሰ በጊዕ ዝብሩኽ ዝሕያዋይ ክነክስ እንድሕር ጀሚሩ ዘበን ቢኢሱ ማለት እዩ እቲ ናይ መወዳእታ ናይ ዓለም ተበፂሑ ማለት እዩ ሰበረ ሕሱም ካበ ዝርእቲ ናብ ከብዲ ዝለኣኽካዮስ ናብ መሕኩልቲ ማእሲ ጎርፋዕፋዕ ደብዚሕካ ዋ ንሱ ደሞ ዓብዩኒ ካብ ዝግስ ሓው ከበሮን ነጋሪትን የንበር እዚኦም ገለ ንምስቲ ምቃር ኢለ ዘምጻእኽዎ ምስላታት እዮም እንቆቶም ከዓ ክንሪኦ ጸኒሕና ናብ ምውዳእ ገጽአ እዚ ሎሚ በብቋንቁ ተኣኪቡ ዘሎ ደረስቱ ዘይፍለጡ ብሽሓት ዝቁጸር ምስላታት ኣብ ዝተፈላለየ ዘመናት ዝነበሩ ውልቀ ሰባት ኣብ ሓበራዊ ተመክሮታት ህይወት ብዝነበሮም ዓሚቕ ትዕዝብቲ ነቲ ተመክሮታት እቲ ብስእላዊ ቋንቋ ዝገለጽሉ ጥበብ እዩ ነዚ ብመልክዕ ምስላ ዝተደርሰ ጥበብ ከዓ እቲ ሕብረተሰብ ንተመክርኡ ብልክዕ ዘንጸባርቕ ኮይኑ ስለ ዝረኽቦ ይቕበሎን የዘውትሮን ካብዚ ሓበራዊ ተመክሮን ዓሚቕ ትዕዝብትን እዚ ብምብጋስ ድማ ኣብ ዝኾነ እዋን ሓድሽ ምስላ ክምሃዝ ይኽእል እዩ ነዚ ከም ኣብነት ከቕርቦ ዝደሊ ገለ ቁርብ ካብቲ ናይ ነዊሕ እዋን መሳርሕተይን ዓርከይን ቀሺ ብርሃነ ዘርኣይ ኣብ ዝተፈላለየ እዋናት ካብ ዘጓነፎ ኩነታት ተበጊሱ ዘተንብሆ ሓደስቲ ምስላታት እዩ ቀሺ ብርሃነ ዘርኣይ ዘተንብሆ ሓደሽቲ ምስላታት ኣሎ ሓደ ግዜ ምሳይ ኮይኑ በዓልቲ ቤቱ ናብ ዝሞተቶ ሓደ ቤተሰብ እንደቀ ምሓረን ኸይድ እሞ እቲ ቤተሰብ ተጎዲኡ በዓልቲ ቤቱ ሞይታቶ ኩሉ ግዜ ዝክራ ኢሉና ኩሉ ግዜ ዝክራ በቃ ለይትን መዓልትን ካብ ሓንጎለይ ዘይትርሕቕ ኢሉ ኣስቆርቂሩ በቃ ተሰሚዕዎ እናነብዐ ተዛሪቡ ምስ ወፅእ ቀሺ ብርሃነ ካብዚ እዩ ዝብገስ ኣይረኽባን እዩ ግነታ ሰበይቱ ዝበለን ተበለ ይረኽባን እዩ ዝበኸየን ተበኸየ ዝተዛረበን ተዛረበ ኣይረኽባን እዩ እንታይ ኢሉ ንዘይትረኽቦ ኣይትድለዮ ኢሉ ንዘይተርክቦ ኣይትጉየዮ ማኪና እናኸደት ከልቢ ውሕውሕ ብል ንዘይርክባ እኮ እዩ ንዘይተርክቦ ኣይትጉየዮ ንዘይተረኽቦ ከዓ ኣይትድለዮ ኢሉ ካብዚኣ ተበጊሱ እዚኣ ምስላ እያ ንኩሉ ከዓ እያ ትሰርሕ ሓደ ግዜ ከዓ ቀሺ በለኻ ኢለዮ ወይ ናይ መሳርሕቲ ነገር ደልየዮ ብህፁፅ እየ ደልየዮ ቀሺ በለኻ ኢለዮ ኣብ ቤት ፅሕፈት ኢሉኒ ኣነ ከዓ ኣብ ቤት ፅሕፈት እየ ዘለኹ ኣብ ቤት ፅሕፈት እወ ቤት ፅሕፈት ሕጂ ምናልባት ኣብቲ ከባቢኡ ዝህሉ ኢለ ሓሲበ እንተወፃኹ እንተረኣኹ ዘየሎ እንደገና ደው ኢለ ቀሺ በለኻ ኣታ ቤት ፅሕፈት ኢሉኒ ቁሩብ ፅኒሕ ኢለ ብዝኾነ እናጎየ ይመፅእ ኣሎ ቀሪቡ ቅልቅል ኢለ ኣነ ቀሺ ኢለዮ ቀሽን ሓሳውን ኢለዮ ቀሽን ሓሳውን ኢለዮ ሻዓት መፅእ ሕጂ
ቀሺ ኣያሓሱ ራዛ ኣያዓሱ ቀሺ ኣያሓሱ ራዛ ኣያዓሱ ራዛ ዝበሃል እዚ ራዛ ነፋሪ ንሱ እንድሕር ዓሶ ሒዛቶ ንእለታ ሞት ያኢሎሞ ሕጂ ትፍልጠት ከዓ ረእይዎ ቀሺ መምህር ከሎ ክሕሱ ይብሉን ራዛ ከዓ እንድሕር ዓስዩ ከዓ ኣየላቡን እዩ መዋቲ እዩ እዛ ምስላ እዚኣ ከዓ ኣምፅኡ ቀፂሉ እንታይ ኢሉ ካብ ተመክሮ እዩ ሰባት ሽኮር ያህልዎም ፀቕጥደም ህልዎም ጨዋይ ትብልዑ ሽኮራይ ትውሰዱ ይበሃሉ ኣይመቀረና ንብሉ ነቲ መግቢ ጨው ይድፍድፍሉ ኣይጣዕመን ዋሻህ ብዘይ ሽኮር ተክንገብሮ ኢና ኢሎም ከዓ ሽኮር ገይሮም ይሰትዩ ሕጂ ኣብ መወዳእታ ተመልሓስ ትሕጎስ ኣላ ታነብስኽ እንታይ ትኾን ኣላ ኣካላት ይቀናጠብ ኣሎ ንመልሓሶም ክብሉ ኣካሎም ይጎድሉ ኢሉ መሲሉ ካልእ ጌሶ ንዕትሮ የበዝዎ ንኣእምሮ የገርንዎ ኢሉ የበዝዎ ይፍሕቆ ይበልዖ ማለት እዩ ከም ዝገፀ ብውሽጢ በላዒ ገይሱ ሓያል እዩ ከምኡ እዩ ዝገብር ናብ ኣእምሮ ምስ ደየበ ከታይ ይገብር የገርንወና ንሰክር ገልጠምጠም ንብል ሓደ እዋን ከዓ እንታይ ኢሉ ሰባት ሲ ኣፍ ንኣፍ ተቀራሪቦም ንካልእ ሰብ ይሓምዩ ብዛዕባ ካልእ ሰብ ኢሎም ይምጅርጡ ገለ ድሓር ምስ ተፈላለዩ እቲ ምስኦም ዝነበረ ተመሊስ ነቲ ምስኡ ዝነበረ ኣፍ ንኣፍ ተቀራሪቡ ምስኡ ዝዛረብ ዝነበረ ከዓ ክሓምዮ ርእይዎ ዋይ ኢሉ ልቢ ንልቢ ዘይራኸቡ ኣፍ ንኣፍ ይወሃሃቡ ኢሉ ትልቢ የለን ኣፍ ንኣፍ ናይ ቀልዓለም ማለት እዩ ኢሉ መሲሉ ብዛዕባ እዚ ግምጃ ልቦና ሕብረተሰብና ዝኾነ ምስላታትና ኣልዒልና ክንዝትን ክድመራመርን ዝኽእለና ኣገዳሲ ዕዮ ኣቶ ሕፈሮም ተወልደ ኣብ መዓላ መላእ ሕብረተሰብ ብፍላይ ከዓ መንእሰያትን መጻእ ወለዶን ክውዕል ዘለኒ ትምኒትን ባህግን እናገለጽኩ ደጊሜ እንቋ ሓጎሰካ ይብሎ ይቐኒየለይ ኣብዚ ምሳና ክኢላ ናይ ክልቲኡ ቋንቋ ኣነ ብዝፈልጦ ናይ ቋንቋ ሳሆን ናይ ቋንቋ ትግርኛን መምህር ኣብዚ ምሳና ኣሎ መምህር ዓብዱ መሐመድ ኢብራሂም ዝበሃል እቲ ዝገርም ነዊሕ ዓመት ብዛዕባ ማሰታትን መልቀስን ናይ ብሔረ ሰሆ ኣጽኒዑ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ኢድና ክበፅሕ ተስፋ ንገብር ኣዳልዩልና ኣሎ ንሱ እቲ ዝዓበየ ብቕዓቱ ነቲ መጽሓፍ ናይ ነቲ ዝተረኸበ ማሰታት ናብ ትግርኛ ክትርጉሞ ከሎ እስኻ ነቲ ቋንቋ ክትርጉም ከሎ ይጎድለካ እንዲ ዝኾነ ነገር ናብ ትግርኛ ክትርጉሞ ከሎ ግን ልዕሊ ማንም ነገር ይርዳእካ ብቕዓት ናይ ምትርጓም ካብ ሓደ ቋንቋ ናብ ሓደ ቋንቋ ዘለዎ ብቕዓት ናይ ብሓቂ ዘስደምም እዩ ናይ መምህር ዓብዱ ሎሚ ኣብዚ እስከ ንቋንቋ ሳሆ ተቐሪቡ ዘሎ ብዚ መጽሓፍ ወይ እስኻ ትፈልጦ ነገር እንታይ ይህሉ ምስ በልናዮ ኣነ ዘይፈልጦ እኳ የለን ብዛዕባ እቲ ዘለዋ ንብርእሰይ ከዓ ኣብዚኣ ክነግፈን ከካፍለኩም መፅእ ኣለኹ ብለና ኣሎ መምህር ብኽብሪ ናብ መድረኽ ዕድመካ ጣቕዑለይ ንመምህር ናይ ብሓቂ ነዊሕ ዓመታት መጽናዕቲ ገይሩ እታ መጽሓፍ ናብ ኢድና ክትበፅሕ ኣብ ዝቐረበ እዋን ተስፋ ንገብር ከመይ ውዕልና መጀመርታ ንኣቶ ኣሕፈሮም እንቋዕ ኣብ ዝብቅዓካ ክብሎ ደስ ይብለኒ ኣኸትለ ኣብዛ መጽሓፍ ምናልባት ኣብቲ መጀመርታ መጽናዕቲ ክትግበር ከላ ገለ ናይ ሳሆ ኣብኡ ፈታቲነ ይህቦ ነይረ ምናልባት ሕጂ እውን ንሰና ኣለዋ ካልኦት እውን ካልኦት ወሲኾምሉ ኣለዉ ሓደ ግዜ ለባም ሰብኣይ ነይሮም ኣቦ ዑመር ጋያ ዝበሃሉ ከባቢ 1800 እዩ እዚኦም ሰብኣይ ብጣዕሚ ለባም ነይሮም ኩሉ ሰብ ናብኦም ዝኸይድ ድሓር ኣቦ ዑመር ኢሎሞ መወዳእታ እንታይ ትፈትዎ ኣብዛ ዓለም ካብዛ ብዓለም ዘሎ ፍጡራት እንታይ ከም ትፈትው ኢሎሞ ኣኑ ዙልሜ ሃቡባ ክሕንየን ተንኮለኛን ጋውና ይፈቱ ካብዞም ኩሎም ፍጡራት ኢሎም ስለምንታይ ኢሎም ይሓትዎ ሃቡቢ ፋለልያን የድሻባህ ጊዳ ዙልሚ ኣዲናን እንኳን ናልጋሓ ትብል ዚ ኣምስላ ገይሮ ስለምንታይ ይፈቱ መስለኩም እቶም ዝኸፍኡ ነገራት እዮም ክልቲኦም ኣብ ዓለም ጋውና ኣብዛ ሃለወ ሃሉ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ናብኡ እዩ ዝመስል በብኡ ከዓ ይኾርዕ ስለዚ ጋውና ይፈቱ ኢሎም በደል ከዓ ኩሉ ግዜ ዘይራ ድሕሪ ዝተወሰነ ግዜ ናብቲ በዳልያ ትምለስ ናብኡ ትምለስ ብምዃና ከዓ ንበደል ይፈቱ ኢና ክሕን ኑማ ሚማሪሻ
نبركحن كيشومي فارشا نمكحن قرا مرحب شاي يبلو فتاوي نبرؤ عدنا يما حاضر فتاوي عدئو حدر نيقبر فتاوي سبيتو قاشانا يحدر يبلو سلازي أتحفرهم نابرهم قديفهم سلازي سرحيهم أبزيك اكبونا كيلهم إذي قمجاك آكا اكبونا زخالمو يغني اللي يبلو مليسي أبقى قال حان سابحين ما قاتل مكا كله مليسو كأنو عوزة قادي دي مسأكا نابي نساهو حجي نزي عن تيبلو أي بنو يديكت عدالي بڑي آبوك يبلو انتهي كن بلع أبزبلو سدراسي قول عامس كرورا رمتو يولدهم من البات ملكع نوسون قزيه مسوسون النبابرا كهلو وكايخل ليكسون كم أبصاهوكم السلوك الله وملحو كرا إنها عيدي مالي وما زبان كرا إنها حندي مالي يبلو كبحماق حمام زي ترف ملكع أي ملكعين كبحماق زمن زي تحلف لقسي أي لقسين سلازيها بحماق قزي خاتي اللقاقس كتلقس قبعة مالتي قال من البات حجي كل جزيها بسرح إن حلافي خاقلت إزز نبوخا قلت إززو ويسبيتني سبع قلت إزز نسوك آيتي أنت كونتات كوين أنت جلس متعامي أبي يومه تنزل تبهرن كي جبرني مس حجي أنت يبلو ساهو بزعوايزي نوما إشبع على تاريخنك إشبع عليه بعلى متاريخ يبلو سبيتي نسب أيام بر سبع أيام تفلت إنيا أنا نقرأ حلافي أنا كم تجبر لك بلو خيلي نسوقني مسكده حلافيو تزايل سولتلو والله أنت جبر كلني أنا قلنا عطر يزوقس نتي مسايز والله نقرأ حلافي ويكا سبيتني سبعة ترى توقس نسوقنا بتعيد أجا مسكده ويا لي بوتا كنت يقاطمو كالي مالتي أمود أتاجن أنت كبلو دلنا تحفرم كبدي أنت تفوتوا لهم كبدي حجيهن كده حركة قالك يا تفوتومو حجيه بكم نالهم يصاعدين كابون العلي نسبينا ويقني اللي أنتوي سلمون صحيح حدش مسلاتات زمناويان متقنا الله بالنيرو أنا أبز قودنا زورت بالزلا مسلا حدش زمناوي ترخيب لهم أبوها دخا خون نبوريو حموها دخا خون جن موتيو يبللو حبريت لنا أحتم تحضرين تايمز بالدلو إذا ما تحفظون بأبليكيشن تداليو أندرويد أبليكيشن تداليو أبنو سوكف موبايلنا أبنو سوكف موبايلكم كندالو لكم تدالينا قريبنا لنا أبز قرب أوان نام موبايلكم كنبركتلكم هنا يقولون له انكو حقوسنا أب موبايلنا رخبينا زي ولدنا انتايلو مسلو مزعن جمل تتبتكس مزعن بقلي أكل إلو إذا انتاي مالتيو اتوم قداموت انتقدس اتترف مرف وونكم اللي قويهم بهلنا هسيسو ياتانا تبيلو خمز بهاليو انه قالوا مشت بأتو أحفرهم تولده اتمزعن بقلي لك خوينس إذا مزحف زي أخاخيبنا سلازي أحفرهم كم زجيرو الداليو خشينو سلاز قربلنا كان مسجونو يقبعنا نزجبرلك ويجبرلو وينجرلو سلاز خناق أحفرهم كمسجني يبلالو بخبري نام مدرك يعدم أحفرهم دهندم سيقوم بزعبازا مصحف زيان أما تصاعان نيشتي متوجري أبتي كندوم نجري كاتو إذا مصحف زيا ويتجدد سنتنا مسلاتات كم كند سرح زحسكو درجة كم 4 عامتي أنا تمهراي نيري ميدا هوتس كلهم بزعبا مسلاتات أب كتما يد معبي أب سمرا سلازي بزعبا مسلاتات أفلطوا عين برهنن وانا أركبو تسليفنا دحري قال عامتين قالنكا أب زغبا بسمرا عالتخلاي أو تمدي بنيري قلتيفون قوص لرخيبه كوميسار كويني أبتوان تخاز خونه ناي حزبي قدات اندحر مصيو تو كوميسار يزريو
حدا نقول أنت عباي سبيتي قدا كتقرب نباي مسيح تنبع انت يا خونكي أنا حما رخيبي حدا يقول لدي السخانة بسلف خيدو نبقد لي مالتي بتنا تاونكا خيد كله قن ما نبابرخ خونيلو صمد بعراي قد يفولي نيرو أبوخ أموتي سبعية بالليل بس يوم كنا بابريلو قد يفو حجي قن حموتي يحيلوني زوم صمد بعراي وسيدو أي حرس اللي جزء مسنفس مصاني حجي عقب بلا اللهم زوم ما صمد بعراي كابو وسيدكم نعيك تركوني حدا ودين سيو السهم يقوم دكاي إلا تنبعك وا عدة تقادا لا يزن بعد أمانيو جنحنا على التخلينا زلنا تخوم أوجيرو زبازلو سبعيكا عد قبريو تا كرباي قلت تقادلتي كيدو بولو أسيركم مامصون كيدوم أسيرو مامصون أجي كريت يوم قط نقص كوفا بيلام تسبيتي تزاربة سمع اسكي صمد بعراي نازا سبيتي وداز قد فلا مسخالو دو مخزارب دو بالكاسو أي تزاربني ها قدم زي عمل لسا مخزارب با أي فالون صمد بعراي نازا سبيتي زي وداز قد فلا مسخالو دو يلا أمه دعتا أوائل بالحج زربا خي قبركا كيدكا أركبا أصوم كازوم كلتا تقادلتي مسوهيلكم مرة خايبكم ممصو كزارب با قدم فتصما بقسيلو أبقبالا خونا عندنا كلو نفرد نسرع وصيك بالكلو راك بالكلو قلبت إلو انت يا زاربو أي ردانن أتودي انت قنعنا لك حققنا يتفلتني خا واو أنا كاب يونيفرسيتي زوصحو بيت مرت كادر زحلفكو حجر ما قوصل رخيبه زلخو ازي چرقام تغبرايسي حقي تفلطني خابلني ازبل زلو بوشتي ملسو يله تمليسو تاخذ بالك او صحيح انت تاخذ بالك اوه قنعنا لكاريك الله حققنا يتفلطني خا أبوتاتنا كوه مسلو خلو زربا خلط غي سمع كاي تفرد يوم زبلو ساقن زربا حنت سبيت سبعك فريد كايلوني زنا 4 قالات زربا كلته كي سمعك أي تفرد زنا 4 قالات ندخل نجار كيرانو نعسك هو فالبل اسك تزارب مستبعلة تتزارب خالد زانتا أنا قمت أقول وسيدي أبكالك يوصلنا تقول بزام السلازي أبيلو حدا أبيلو تي أبتانا يتهموت نبرت قداي فتيرو نعيكا أب حنقولي زي أسوقعوا أبو زح من محدار كوين بصراحة لو زنبر كوان حدا خبت زتكم ولو ميلاي مالتيو مسلاتاتنا مبارك صاف كن زحيلتي ببوانو كبل كل غدما أبوتات جرى خيدي بوتات بيلن كيدي أبو زح بوتات أبو زخدكو مسلا خرك بكله صحف هذا معلت مصحف كصحفيه لحسيبها يفلطني زي مصحف زين مصحف زيعت مص زغددا ببواني يكب نيرو مزياو الصحابي لدما ابيت مرت كادر ناي قطمتات ناي حصرت زانتاتات ناي حفشاو فلتت وددرات نقبرينا سلمتاي ناي مسلاتات كزي يقبر بب بهرونا ودبنا اسكنا كايدوم كل حبرة سب اللوه بقوع مسلاتات اللوه زي كبو يزدل زلو سزي بعقمنا بخمزون كبس لزبلنا بعد ممر عبدو أبو تساتي فوميم حقيو كابتوم زبزح مسلا أبناي ساهو زبركتلنا انت اللي مترجمون بصفوف قوس زجبره كالوت كن بب درجة معلونا زي صحفات زي كبتصنيحو دحرجة لأوان اسكي يوصع إلنا كل قدمينا زنبره ويقدميو زنبره مصحفتي
كتريو تخلو يخو أنتولوجي ويكون صفتات غيره حدا كلتا 3 4 بلكا ويدما اتوحليلو السبالخا كم بعلق كما زمران موغس جمروها بفيدلات تسريو يوزر فريندلي غنا يكونن كتكملوا ايتخلنا حنتي بزعبه حنتي غداي اند حد لي خاص نخلن كتنببالنا على كمالتي سزي كابزكن وص كم حساب مص كلتا شحن حمشتميتن مروص مسلاتاتنا قدم نايزي حبرتسب زي كبرتات كما يلوم يوم زعقبو كما يلوم يتحزو سزي اسكن كبرتاتنا زغلصو مسلاتات ناكبو كبرتات نايزي حبرتسب زي زغلصو مسلاتات اسكن ناكبو بزعبا جيجننت نعكب بزعبا فقر فتحي ناكب بزعبا فقر فلطت بزعبا فقر هاجر بزعبا فقر سدرا بيت بزعبا لوخات بزعبا قنعنا بزعبا تبعت اسكن اكب إلنا دحريو خامصينا از حبرت سب زصيفهم كان زي قبلهم وجيد زبلهم لزياتهم من انتخونه نعوم بزبكر بزعبا حصوت جهرا لمنا مصوتا كل زيتات دما اكيبنا اذن اكبنا خلينا بلوصات جنا بزيهم كنترترو زي كولو خا حفشاوي نامصينا سزي اتي زاكبنا يوم مسلا لعلى 10,000 كابزينا كلتشحن حمشتميتن نزن 3 عبيتي ارستي ننورتات نكبرتات ابتح فشاو زبلنا دما نابزيك اتواز خلا إلنا اكبنا ازي اب نغبرلو وانكا كلتا نغر مصيو سزي حبتن قدامو زفلا زيا كلهم اكيبهم حدش زمصاكو زخونه مسلا يلن كابتناتهم يوسيديو ابت مسلاعتو اندحريلنا دما انت ايم زبلو مسلا ختصرق اي تفرح مسلا وانا بلو مسالي عدا بلو زبال زربالو مسلا وانا يبلو من يلو ابي يلو معس يلو زفلطو صبون يلن غني اكب نفعات قدمينا كاب على الكونتيروسين يجمركا بعلا باياقوب بعلا باغريسوس بعلك مزمران موغس حزباو غنبار بعقمو دحريون انتخونه مسلاتات تاكيبو انتولوجي زي تاكيبي يزلو زي نكومو ننترترو مسبلنا انترتيرنا كلتا نغر غطيمونا اتحده غلغبت مسلاتات دحر بايتو اندحر زي فريد كايو كردا كاون ايكلين نابنت كاب ادغز دليس ادغز بلاي تبل مسلالا انتاي مالتيو كاب ادغز دليس ادغز بلاي تمارامير كانت زي كون كات بصحي تخلينيا تا مخنياتا تفلت كاي خا زبلصاي انتاي امصيا بحصيرو خنغلصا حدا ايتعبو زبالو لبام لغاس حبتام كله ذهبو ايتعبو قدام سنبتن فصيمو ما يدفرون قبل عليوها كالوت بعلاتنا لهم حتى خبتن بعلات زي دفروا بعل مريم حدا نزيات فلت زمت سبيتهم مصيو نكو مصي خلوت كيقدمو تبع السلس فلطه نبو يعبو سلس فلطم بحريو من قاليم نكو مصيو ايتعبو خمي حديركم كما يقنيكم دحن دقنيكم مسغن زوداي اتبقدا ما يصليكم نيرو حجخ حشكم دو امويك خميلا دحن دلا اتعمي زقاط زمرعنا قالك قصيرادو دبلها تفيبل حدا خالص سبعي صقوم كامصيو ايتعبو حدركم دحن حدير كاز وداي او دخو دق ادغابوني ابتنت الكاسدا اذا قديمو زمص زمد فززيلو انت بابا ايتعبو انس ادغدل اند مصي كاب ازغز دليس ادغز بله كاب هتفتف كتبل ترفد قدا قدم زمصا كازي تغبر سزيتا لبونا انت قدم زمصانا نغبر دحريو ابكالك نعتو نخل قدم زمصانا تزيغرا كن كالوتون بتن كوسدو مالتيو كم زيغر كاتي دحر بايتو دحر زي فريد كاي نتمسلا حتستماورو ترغمو خرداكاون ايكلني سلازي اذا مصحف زيا انت لاي
نتوما قدس زبالو اقرا دحر صحف غيرنا ابوم صينا مالنا دحر زخا مصي خلاعي قال خبت مسلاتات بناي قدم قالات زتندقيو انا رسيونا يفلطوني اتقالات دحر زي فريد كايخا ترجمو ختصمقرو يتخليني خا نعبنت نبايتو همام نكينات كهباب يدليا إلو نبايتو همام نكينات هباب عين فلطوني نزغلات زي كن فلطون لنا خنرهبون لنا همام كبال كله همن قلبن سحيبو دو نبل حجي همام تدلي صنيل كمسمع مستوعل رقعت تدلي بايتقوم يعدلي استبلو رقعت مسمع كينات كهباب حيلي معنطه قلطافه ببيننين سازنا ناتنا حبن يزبلنا زلو كم زغرنا كم فلطون تخونا كن قدم اتقالاتون كم فلطون لنا سازي كابزين موصا تبايلو عبد حريث دما مزغب قالات تغيرلو سازي نابكالي مخاد كاي قدسكا ابزي اتبل ترجمان دحر طفياتكا ابتن غر صحف ابتن دحر صحف ترجم ناي تقالات دحر طفي كادما بتا مزغب قالات مسا سلازلوا كم زغيرنا سريحناين اما وداتا دما سلمتاي ناي تغرينيا طرح بتغرينيا تشعت مصحفتي انا كواز فلطن الله كم زبلكم كن كلن انتولوجي سولومون وسخو لا يالو حنتي لذي حزنا يزلنا التراغود كنرياينا مالتي حجي تي ناي تغرينيا بزح رخيبنا له اتبت بيت مرتين اكبو زنبرنا مسلاتات دما اسكي بخمزي زينن ترترو إلنا نجينا سملكات نخبرتات سملكات نورتات سملكات ببز ترخف سوق عناية قال يا زي وحد يحيز زلو أتبي هرت جن مسلاتات نعوز خون يبلون مالت هيكونن أنت إذا أدلي زبربرو زفتشو تقدسو سزي كابتي قدم زنبرة أكوب مسلاتات حدا درجة زسقرنا يا خويني يسمعني فلا لينا يوم بومة عندما أتوم قدوسات ناي قوانقوا بفلا عندما قدوسات ناي مسلاتات كم نزيئات تختيلهم وين نزيئهم بزم حايش كم زبال زنبرة بزم حايش أجباب كأربون زيادة كهبتمون ناتي لبوهايو زوم أبزيا وصيهم تعزبتهم زقلصو كابتي بزعباتا مصحف زقلصو أونتاوي شنخ بزعباتا زي مصحف زي قديلو وازولو نغرات مستنترو بزح تحقيسه صبوق انا ديك غبرو كالوت ديوم زغبرو تحقافات صبوق غيرو مامصيمو سزي نزها غافات زي ناملعنا عند حركيدنا زسكفنا نغر ايكولوني كان ساغاغرونا بزولو دوزي بزح زصق ما يكونني از مسلازي تقدسهم زعكبوا وصاتينياتات كم زولو فريتنا دق هاجر كامعره مسو اذ مسلاتات زي ناي كل سرتنا ناي كل اتحساسبانا موغتنا منبابرونا چرقانا غلينا سرتي لعلو كل دما لحصيني حادنتنا نزيز فلطو غوربابتنا صلاتنا كسسو تخيلهم لما كسرزوا زي قبروا نقر يلن أيكونوا لهم حجد ما نحن ونركبنا أبوزو حقرات أفريقيا تأفيو أسروا زي اللي قدف دوم السلاتاتهم قوم أسروا أبصفالوان نحن قن أيتاسين ما نتايكونن عكبنا يو كان الساقا قرلون نخل درجة حلفنا تنسكم اللؤوان مسئلو إذا عبي عدد جنز عدل زي كل زي عدل نمانع نتيجة تقملها نحن ممكن تقملها لنا نبز حلفه ولو رحنا مصر كان الساقاقر نفلت إنا دما مسلا أب حبرة سبنا أزيو حيال ترى يزلوا تمال كوا نايزوم غوربيتنا نايبلصقنا مراحي حزب إرتراسي
ብምስል አንተ መጻኻይ ይሰምዕ ግዲ ኢሎም ኮይኖም ገለ ካብቶም ደቂ ጎረባብትና ድማ ጽሒፎም ሳይቦስ እዚኣ ዳዋ ታምፀው ኣለዋ ኢልና በቲ ዘይተገርሐ መልሐሱ እወ ህዝቢ ኤርትራ ምስላ ይፈልጥ ህዝቢ ኤርትራ ንጸላእቱ ኣብ ባህሊ እንተላይ ይስዕርዎም ባህሊ ሳልሳይ መድፍዕ ነይሩ እንተልና ምግናን ኣይኮነን ከም ህዝባዊ ግንባር ገይሩ ከዓ ንባህሊ ተጠቕመላ ያለን ንምስላታቱን መጽሓፍ ጽሒፉላ እዚ ህዝቢ እዚ ነቶም ካብ ስግር ባሕሪ ዝመፁ ኤውሮጳውያን ገዛእቲ ኾኑ ነዞም ካብ ስግር መረብ ዝመፁ መሳፍንቲ ቅድም ሃይማኖት ዘለዎ ፈሪሃ እግዚአብሔር ዘለዎ እሞ ክልቲኡ ዓበይቲ እምነታት ዝኣምን ሕብረተሰብ ኮይኑ ይጽኒሕዎም ሓደ ካብቲ ኤውሮጳውያን ዝብልዎ ዝነበሩ ሃይማኖት ከነሰጋግረሎም ኢና ከነሰልጥኖም ኢና ክብሉ ከለዉ ኣብ ኤርትራ ግን ሃይማኖት ክልቲኡ ሃይማኖት እሞ ብዕምቆት ዝእመን ሃይማኖት ይጸኒሕዎም ካብኡ ስግር ኢልና እንድሕር ክንሪኾና እዚ ሕብረተሰብ እዚ ናቱ ፊደል ናቱ ኣሃዝ ዘሎ ምስ ፊደል ዝተላለየ ዝሰልጠነ ሕብረተሰብ ኮይኑ ይጸኒሕዎም እዚ ሕብረተሰብ እዚ ባዕሉ ብዝቆሞ ሕግታት እንዳባ ዝመሓደር ሕግታት እንዳባ ድማ ሓንሳብ ምስ ወፀ ስቂሉ ዝኸይድ ዘይኮነስ በብስሩዕ በብሸውዓተ ዓመት ድዩ ካብኡ ዝበዝሐን ዝወሓደን ይጽረብ በዚ ሕግታት ዝቢሎም ድማ ነፍሲ ወከፍ ኤርትራዊ መሰሉን ግቡኡን ይፈልጥ ናይ ኣብነት ኣብ ሓደ ካብቲ ሕግታት እንዳባ እንታይ ኢሉ ይዛረብ ኣቦታትና ብጾምን ጸሎትን ኣብ መከቢዮም ኮፍ ኢሎም ኣብ ትሕቲ መሞኖም ይዝብል ኮፍ ኢሎም ነዚ ሕግታት እዚ የውፅዎ ነቲ ሕግታት ምስ ኣውፅዎ ድማ ዓዲ እናኸዱ ካልእ መወጂ መንገዲ ይነበሮምን ዓዲ እናኸዱ ኢሉ ብምሳር መላእኽቲ ብዝተጸርበ ልሳናቶም ኣቢሎም ምሳር ናይ መልአኽ ኣይተጋግን እያ ማለት እዩ ብውርፁፅ ኣገባብ ካብ ዓዲ ናብ ዓዲ እናኸዱ እዚን ሕግታት ኣትሪፍና ኣለና ሰሪዞሞ ማለት እዩ ቅድም የገድስ ነይሩ ሕጂ ኣይገድስን እዝን ሕግታት ጸሪብና ኣለና ኣመሓይሽና ኣለና እዝን ድማ ሓድሽ ሕግታት ኣውፅኢና ኣለና እናበሉ ካብ ዓዲ ናብ ዓዲ እንዳኸዱ የስምዑዎ ኢሎም ይእውጅዎ እቲ ተራ ሰብ እቲ ተራ ዜጋ መሰሉ ይፈልጥ ግቡእ ይፈልጥ ክምጉት ድዩ ክዕልል በዚ ገባብ እዚ ይኸይድ ማለት እዩ ስለዚ ሕጊ ባዕሎም ኣውፅኦም ባዕሎም ጸሪቦም ዝኸዱ እዚ ሕብረተሰብ እዚ ባዕሉ ቆጽሊ ብዘውደቐሎም ዳያኑ ብዘይ ፖሊስ ብዘይ ዓቀይታይ ብንቕሓት ዋላት ዝናሰ ውላድ ዝባን ሕጊ ካብ እገረይ ከይተርፍ እንተይሉካስ ኣኽብሮት ናይ ሕጊ ስለ ዘሎ ድሕሪኡ ምኻድ ኣሎ ስለዚ እዚ ሕብረተሰብ እዚ ኣኽብሮት ናይ ሕጊ ዝፈልጥ ፖሊስ ዘየድልዮ ዓቀይታይ ዘየድልዮ ኮይኑ ይጸኒሕዎም እዚ ሕብረተሰብ እዚ ናውቲ ማሕረሱ ሓጒዱን ጸሪቡን ኣብዑሩ ጸሚዱ ዝሓርስን ዝሓፍስን ኣግማል ከብቲ ጠለበጊዕ በባትር እናፍረየ ኣባትር እውን ክጽግመና ይመስለኒ በባትር እናፍረየ ጸባሕ ሓቂኑ ዝፈላሊ ንግዚኡ ዘድልዮ ዝጥቀም ዝተረፈ ድማ ጠስሚ ገይሩ ዘቐምጥ ሕብረተሰብ ኮይኑ ይጸኒሑ እዚ ሕብረተሰብ እዚ ጡጥ ፈቲሉ ዓሊሙ ዝኽደንን ዘጋይፅን ቆርበት ከብቲ ቀፂዑ ሳእኒ ገይሩ ዝኸይድ ኮይኑ ይጸኒሕዎ እዚ ሕብረተሰብ እዚ ዕዳጋታት ተኺሉ ዕሙር ዕዳጋታት ተኺሉ ሰላሙ ዘውሕሰሉ ኩነታት ክፈጥር ድማ ሹም ዕዳጋ ሰይሙ ይሸይጥን ዝሻየጥን ኮይኑ ይጸኒሑ ማእከል ናይዚ ኩሉ ኣካይዳታቱ ሕግታቱ ወግዕታቱ ፍርድታቱ ገሊኡን ከንታይ ኮይኑ ይጸኒሕዎም ብዕራይ ጸጋም ኮይኑ ዝቕልስ ምስላ
ስለዚኦም ነዚ ምስላዚ ከጥፍዎ ብዙሕ ፈቲኖም ዘይኮነሎ ሕጂ ድማ ንሕና ከምቲ ዝተባህለ ኣርኪብና ኣለና እንዲና እዛ ገረያ ዘለኹ መፈወንታ እየ ዝብላ ፓይለት እያ መፈወንታ መጀመርያ ስለዚ መፀት እዞም ኣብዚኣ ኮፍ ኢሎም ዘለዉ ብፆት ሪኦም ኣብዝን ኣብዝን ፅቡቕ ኣለኻ ኣብዝን ኣብዝን ክንጎዲልዎሎም መላእ ኢሎም ስለ ዝተጀመረት ፅቡቕ ኣነ ድማ ብልቢ ተቐቢለ ኣለኹ እዚ ዕዮ እዚ ግን ግቡእ ስራሕ ኮይኑ ክቕፅል እንድሕር ኮይኑ መንግስታዊ ሓላፍነት ዝተሰከሙ ናይ ምዕቃቡ ናይ ምምዕባሉ ትካላት ኣለውና ሚኒስትሪ ትምህርቲ ሓደ ካብኡ እዩ ኮሚሽን ባህልን ስፖርትን ሓደ ካብኡ እዩ ኮሌጅ ጥበባት ሓደ ካብኡ እዩ ኣብ ልዕሊኡ ድማ ብውልቂ ዝነጥፉ ምሁራትን ተመራመርትን ኣለዉ ስለዚ እዚኦም ኩሎም እዘረዚን ሓላፍነት ተሰኪሞም ናብ ዝመፅእ ዘሎ ወለዶታት ከሰጋግሩ ዓብይ ጾር ይስከሞም ከም ዘሎ ከዘኻኽር ፈቱ ኣብ መወዳእታ በዞም ኣብዚኣ ናቶም ገምጋምን ጦብላሕታን ዘቕረቡ ብፆተይ ብምምስጋን ልዕሊ ኩሉ ስኻትኩም እውን ነዚ ዕድመ እዚ ኣኽቢርኩም ኣብዚ መፂኹም ምሳና ስለ ዘምሰኹም ብልቢ መስግነኩም ንዓይ ከዓ ሞራል ሂብኩምኒ ብኩሉ ኩሉ ነገር እሞ ኣብቲ ምስሊ ከዓ እንታይ ዝብል ዝነኣድካዮ ተስፋይ ትልምውስኽ ኣነ ከዓ ሞራል ሂብኩምኒ ኣለኹም እሞ ሞራል ገይረስ ኣብ ዝመፅእ እዋን ሒዘያ ዝፅንበረኩም ምስቲ ዝፈልጦ እዚ ሞያ ኣይኮነን ምስቲ ዝፈልጦ ሞያይ ብዝተኣሳሰር ሓደ ፅሑፍ ሒዘ ክቐርብ ቃል ኣቱ ኣለኹ ቀሊል ሰብኣይ ኣይኮነን ሒዙና ፀኒሑ ይትረፍ መምህር ዳይሬክተር ናይ ቤት ትምህርቲ ካድር ስጋብ ዝኾነ ፍሉጥ ነገር ይኽንዲ ዝኽነውሕ ምልክት ጽጋብ መደረ ምልክት ዘርኢ ፍረ ገለ ዝብል ምስላ እውን ኣሎ ሕጂ ተሓጒሱ እዚ ኩሉ መደረ ዝገብሮ ፀንሐሞ ደጊምና እንቋ ሓጎሰካ ምስላ ቀይሐ ፅልሚ ናይ ዘረባ ማለትስ ምስላ ከምዚ ቀይሐ ፅልሚ ትፈልጥዎ ትኾነ ይኹን ኣብዚ ስፈ ዘና ዴታትና ዝጥቀማሉ ንኽውቅብቲ ስፈ ቀይሕ የእትዋሉ ወይ ከዓ ሕዛብ ተሪእኹንኦ ፈትሊ ገይረን የፀብቆ እዩ ስለዚ ንዘረባ ምስላ እዩ ዘፀብቆ ንዘረባ ምስላ እንታይ ናይ ሃይማኖት ምህልላድ ይገለ ዝብል ኣሎ ምስላው ክልቲኡ ሲ እቲ ምስላ ብዘይኣትዎ የብሉን እቲ ፀገም ዘይምምሳልና እሞ ተሓሳብ ከይሓዝናዮ ንኸይድ ምህላውና እዩ ኣብ ኩሉ ኸ እዩ ዝኣቱ ሕቶን መልስን ኣለዎ ዓፅምዶ ስጋ ሓይሽ ኢሎም ዓፅሚ ባ ሓይሽ ናብ ዝገዝካዮ ምሳኻ ዝገይሽ ኢሎም ምክንያቱ ወለዶ ማለት እዩ ተዓፅሚ ወለዶ ዝፈልጥ ሰብ ወለዶ ዘይፈልጥ ስንቂ ሒዙ ገይሽ ይብሉ ወለዶ እንተደኣ ዘይትፈልጥ ኮንካ ስንቂኻ ሒዝካ ኢኻ ትገይሽ ተዓፅምዶ ስጋ ሓይሽ ዓፅሚ ባ ሓይሽ ምሳኻ ዝገይሽ ዝበልዎ ከዓ ወለዶ ታሪክ ዝተፈላለየ ትሒዝካ ተደኣ ትፈልጥ ኮንካ ታሪክካ ስንቀ የልየካን እዩ ስጋ ግን መሽማሽ እዩ እዮም ዝብሉና ዘለዉ ኣብቲ ፊሎዞፊ ኣብቲ ፍልስፍና እንተኣቲና እዚ ጎቦ እንተዝሕረስ እኽሊ ምኾነ እሰብ ተዝሕተት ሓው ምኾነ ይብሉ ጓና ከምዘየለ ዘርእየና ሰኣን ምፍላጥና ኢና ማለቶም እዮም ኣብ ኩሉ እዩ ዝኣቱ ብዛዕባ ናይ ምስላ ዝምልከት ኣብ ዘይኣትዎ ነገር የለን ኣሞራ ሓላዊ ስጋ ንጉስ ሓላዊ ዜጋ ይብሉ ንጉስ ሰማይ ክሳብ ዝረድእ ንጉስ ምድሪ ይጎድእ ንጉስ ሰማይ ክሳብ ዝረድእ ሲ ንጉስ ምድሪ ይጎድእ ተርኣቱ ንጉስካ ክሳይ ኮይኑ ንሰማይ እንታዝግዮ ክትብል ንጉስ ምድሪ ግን ንጎድኣካ ማለት ኣለዎ ዓብይ ፍልስፍና ናይቲ ኣባህል ኣለዎ ስለዚ ቀይሕ ፅልሚ ናይ ዘረባ እዩ ፅባቅ ኣለዎ ምስላ ክንዛረብ ከለና ድሕሪ ሕጂ ምስላ እንዳሓወስና ክንዛረብ በዘጋጣሚ ይላበወኩም ካብዚ ቀፂሉ ሓፈሻዊ ጦብላሕታ ኣብ ምስላታት ብፍላይ ኣብ ትግርኛን ሳሆን ፅቡቕ ምልከት ዘለዎ መሃር ስሌማን ጦብላሕቱ ኣብዛ መፅሓፍ እንታይ ይመስል ከካፍለና ናብ መድረኽ ክዕድሞ እየ ኣነ ዳርጋ
بمسلا خجمرو حشن مسلني دحر لبا ما يتمدر دحر قراي ايتصدر إلهم أبوتاتنا بزحات لبا ما تقدمي مديرهم سلازلو زي زبلو درجة قليو انت تدقاقمي اي تحازولي ابتقرينيا تراي زي كونه ابتقرون حقو لابب يتبلس إلهم يوم ابصاحون ماديق لكال ما مدارين يبلو زي اب كله زلو اب بحالا ناي مسلايو سلازي ابزي ناتي غيزي خاطو خلخو ارست قمت زبلو مروص مسلاتات ايرترايو كالاي حتامي ابا جن اب نفس وقف معرف تقميتو زلو دحر صحف الو بزيكاتي كلت شحن حمشميتم مسلاتات مس ثلاثه معرفات زبلو عنتوي دحر صحف الو مسؤول أقدس زخونة أقدس تقالات سايز قبر غلوسوري ترجم زهب كحجز زغل الله زغلو تي تحستو إيو أبزي مجمريان لعل كلن نادلاو زام صحف أتو حفرم تولده سلتي صعرون أبركتون كب زبالة مورالن مسجانا كتبولي دلله كاتسله نزي بهلاو جمجا نبحتمت كبقع كمون نعاي تمسطوي كجلس عدل ذهبوني تكال حتى متحدرون كبز بلا مسغانا مسلا خمت زبلكو عنتوي بزح تباهيل سلا زخونه مغلاصون وشت متاون ايدلينان جن ابتي مصحف تقميطو خمزلو مسلاس نزربا تبسلا نزربا مسيلكا نيجيراها خمسعها زبلالو بكل قانقاتاتي مسلي وان الدرت يبلو بصحو تاي مالتيو مسلاسي دوب نايزرباي دحريوس دحر مسلا يلن مسلي يبك دورن عنقرا يبلو عفر ناي زربا حقله مسلاي عفر كمسلو كله هجيا المثل جبي بسلل كاتجري بمثلاي زربا بمثلا خصنا قلون جبي كا من قدي مالتي سلازي بسلل داي مثل يلن نمثلا وان داي مثللو حبرة سب يلن ايه قبل دلي نمثلا جن كله جزء باونتا تراي عين قلصوني حدا جزء بقالوتا ون قلصلو وانا لو مالت بزح مثل سي حق زي بلو يويكا حق زي بلو بزح مسل يبلو ساهون ابنت رما مالي مسلا مانغو مالت تي حق زي بلو سي مسلا يبزح حجنا ابتي اونتاو شنخ نايزا مصحف كخيد ابا قراربا مسلاتات ابنن نناتهم مدب بتماوا اغباب قريمو مهلاوم ازي حدا عبي اونتاو وغن نايتا مصحفي درو تغليصو سلازلو ህብረተሰብና አብ አታሳስባ ስነ አምሮት ተመክሮን ህይወትን ዘሎ ተማሳሳልነት ንምንጽብራ ተማሳሰልት ምስላታት አብ ሳንዱቅ ተወዲኖም ቀሪቦም አለው ከምታ አንቶይ ክብሎ ጸናxu ዝማሳሰል ሐሳባት አታሳስባን ትምስላ ዝገልጾን ወድ አብ ሳንዱቅ ቀሪቡ ምህላው እዚ ሓደ አገዳሲ አውንታይ ድሕሪ ነብስ ወከፍ ምዕራፍ ተቀሚጡ ዘሎ دحر صحف زانتان ترجمن مسلاتات سلازبره ازون حجازي وي اونتاوي اقامامطا ويابتي اقرارباي نفس وكفارستي كجمر انكلو نتي دسعب مسلاتات زغلص نايد سئلي بيد تساله سئلي ازي مساته زخونه سئلታት تعجبሎ زقا حدا اونتاو وغنيو مسلاتات بناي قدم قالات زتهانصو يوم سلازي نتقالات دايف السب بدحريت غنصيلو نتي مزغب قالات بمراي كردو متان قريبو زلو غلوسوري ازيو حغازيو ابت حستون تمصانا ناي تشعت قانقاتات نان قبيله هاوسان كومون غزن قريبو مهلاو
بعابي نخبرتاتنا نورتات لبونا طبب كوتاس انتاينت نايت حبرتسب وي ባህሊ ናይቲ ሕብረተሰብ ተንጸባርቕን ዘጉልሕን ምዃኑ እዚ እቲ ኣውንታዊ ወገኑ እዩ ብዓብዩ ከዓ ከምቲ ዝተባሃለ ዓብ መወከሲ ክኸውን ዝኽእል መጽሓፍ የቕርቡልና ዘለዎ ክመሓየሽ ዘለዎ ወይ ከምዚ እንተዝኸውን ዶ ዝያዳ መዋሕለለ ዝብሎ ምሩፅ ዝብል ቃል ምሩፅ ምስላታት እዩ ዝብል ምሩፅ ዝብል ቃል بخمي تقال تمريتو مخنياتو زي مروز كاللوديو وي بخمي تمريتو سلامتاي مروز تباهيلو زغلص زخونه ነገር زي مهلاو اتي مروز زبل قال جيغا مرداتا خيب فرح سلازي ابزي اتمصحف بمصنعتاو اغباب تصحيفو يو قريبو زلو مصنعتاو يوتي اغبابو ناي مصنعتا اغباب وي مسرح كغتل اللوي زبل كلخو نابنت نمصنعتس تحلفه مسرح اصناعي وي ادلاوي زتتقمملو ماغباب مكاب حبريتا ممماي مسلاتات تمروص زبلو زلو زغاطمو بدهوتات زنبره حصرتات زكاتته معرف بقدمت انتزهلو ازي محجزه مخنياتو ناي مصنعات صحف انتخوينو كمي غيرو اصنيعو سلمتايو ازي تتقيملو زلو قالات يكون اغباب مريصو كنغرنا سلازخلتي زمعراف زي بقدمت زمعراف زي انتزهلو ازي حجاز مخونه بحلاي مسلاتات ኤርትራ ብዙሕ እዩ እትሸፈኑ ግን ምዕሩይ ኣይኮነን ድሮ ተዘሪብሉ ስለዘሎ አው ከደጋግም አይደልኔ ናብነት አንንታይ ኢለ ዘለኹ አብለውሃትን ልግስን ብዜካ ብሔረሳሆን ትግርኛን ካል ቋንቋ የለን ስለዚህ ምስላ ይብሎምን ማለት አይኮነን ግን ክርከብ አይተኻለን ወይ አይተረክበን ማለት እዩ ስለዚህ አብዙውን ሙሉ እንተዝኸውን አተራጉሙ ልክ ዘይኮነ ምስላታት አሎ አብሳሆ አብዓፋር እቲ ምትርጓምሲ ልክ ዘይኮነ አብዘይ ቦቱ ዛአተውን ሓደ ሓደሎ ምሱ ናይ አፈዳድላ ወይ ፊደላት አጠቃቅማ ጸገማትውን አሎ አሞዳታ መኻሪ ሓሰባት እዚ መጽናዕታው ስራሕ መጀመርያ ንጹር ዕላማን ዘለዎ ከም ምዃኑ መጠን زياده نتي علامو زغلص صحفت وي اكل تزهلو صبوق نيرو نابنت نصراو ديو ناي انتولوجيكو ايكونن يلونايو زياده غن نعو زنصر كفال نتزهلو ازي صبوق مخونه كمز عينت سراح ازي غفح بمخانو بزتودبه اغباب بغجله كسراح زحاشيو لعل كله ناي كلن قانقاتات كاتو مسلاتات ካልኦት ቋንቋታትን እንኮላይ ትግርኛ ከምቲ ኣብ ድሕሪ ጽሑፍ ቀሪቡ ዘሎ ሓደ ምስላ ናቱ ዛንታን ታሪኽን ኣለዎ ኮሙ እንተ ዝቀርብ እዚ ሕጂ ዘሎ ሓድሽ ወለዶ ካበይ ተበግሱ ዝምስላ ንምንታይ ኮሙ ተባሂሉ ኣዝዩ መሓገዘ ነይሩ ንኽፈልጥ ማለት እዩ ስለዚ እዚ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ይቀኒየለይ እንታይ እዚ መድረኽ ደቂ ተባዕትዮ ጥራይ ቢሒቶሞ ገለ ትብላት ህልዋ ይኹን ገለ ይኹን ኣብዚ መጽሓፍ ብዛዕባ ሙርጻት ምስላታት እንዲ ተዳልዩ ዘሎ ንደቂ ኣንስትዮ ከዓ ብዙሕ ተመሲልለኒ ኣብዚ መጽሓፍ ግን ዝተመርጻ ጥራየን ቀሪበን እቲ ካልእ ደቂ ኣንስትዮ ተመሰለ ዝቐረበ ይመስለኒ ንኣንቢበያታ መጽሓፍ ኣቐዲሙ ክብረ ሃቦ ተዋሂባትን ስለ ዝኾነት ብጣዕሚ ብዙሕ ንደቂ ኣንስትዮ ዝንእድ ኣሎ ንደቂ ኣንስትዮ ግዳይ ዝገብር ከኣሎ ሕጂ ገለ ከዘኻኽረክን ከዘኻኽረኩም እየ ሰበይቲ ዘይብሉ ኣይትሕረሱ ንጉስ ዘይብላ ዓዲ ኣይትጉሹ ይበሃል ሰበይቲ ተዘይብልካ እንታይ ክትገብር ትሓርሶ መን ከጸብቐልካ ትገዛ መን ክስንክተልካ መን ክጥብተልካ መን ከጸብቐልካ ትእኽሊ ንጉስ ዘይብሉ ከዓ ዓዲ ሸፋቱ ትኸይድ ኣለኻ ዳንነት የለን ፍርዲ የለን ማለት እዩ ስርናይ ሎሞ ሰበይቲ ተዘይ ረኺብካ ስባግናይ ሎሞ ስርናይ ወሐለ ሰበይቲ ተዘይ ተረኺባ ግናይ ስርናይ ሰበይቲ ስረ ተዕጥቕ
ሰበይት ስረተ ፍትሕ ካይበሃል ጓለን ሰይቲ ወይ ከዓ ሰበይቲ ናይ በሓቅ ንሰብኣ ተፍትሖ ትዕጥቆ ከዓ ወለድና መሲሎም መስጋብ ዝኾኑ ለባም ሰበይቲ ዓዲ ተሐድር ዛንታ ክንድገለ ዝኾን ዛንታ ኣለዎ ዝለባም ሰበይቲ ዓዲ ተሐድር ዝብል ብጣዕሚ ጽቡቕ ዛንታ ዘለዎ የማጻጹ ግን ሰበይቲ ሲ ዓዲ ተሐድር ዓዲ ተድሕን ሃገር ተድሕን ማለት እዩ ስለዚ ወለድና እንደቅ ንስትዮ ጽቡቕ ምስላ መሲሎም ሊኦም ካብዚ ቀጺልና ነጃት ኣድም ልክዕ ታጓን ሰይቲ ኣላትና ማለት እዩ ዝመደብና ገመጋማ ክትበናያ ተራ ምስላታትና ኣብ ምህናፅን ምሕያልን መንነትን ምዕቃብ ባህልን እንታይ ይመስል ርእይቶ ክትበና ብዛ መጽሓፍ بخبري نام مدرخ عدما نجات بخبري تقبل لي سخبركا أدلو مزحف مروز مسلاتات إيرترا كلاي حتم أتحفرم تولد كورات عدما تاقايش نقع نابزي نزارة ربولو ويكاني نتي كبرتاتنا زخول مزحف كان اللالي أبقى عنا بفلايكا نأتحفرم نقع فرز أمخار أي كايبلو مالتي لو مشت أخاخيبات النازل دا مزحف مسلاتات مسلاتات حصرتن رمتاويانن أدماساوي تيما زحزولون تمثالاو قانقوا تدقيمهم كم عقبن متحالفن محبراو لمدتات وقعتات سنة مقبراو متكلاتن ممرحيتاتن كم عندي ممحبارن مورالاو تمرتن عطقتن درقاتن حقتات زي كون خا وحز سمعيتاتهم مسجزين كونتاتن حدشن فللين ترجم النهابو بقليلو كنت قامر لهم زخولو ترى عنتي أجباب مهرن بقليلو تذكرتن تدقاقمتن ما أنت تكون دما حزرتن بوحل الأجباب تنقاقن استمهزون استفترون أكل أفاويتات نايم يا تاويان مسلاتاتنا كينوتو سور مسرت أما تاتوهم بمن قد استفلاليو أقد استفوليات أجبابات أم هنا كومن مدنفع تمرتن زين نعم ترى اللهم تزعبي وسان عمام ناي مسلاتاتنا نفس وكف أبال حبرة السب ني حبر من النتن علامان كم زهلو أم مقبار بتدقاقامي كم نصرات ممرحيتاتن مفتح قرجتاتن فللياتن كم حدا محبراوي مقوصات درجاتاتن مزخاخري حقن وقعن كبرتات حبرة السب كوينوم استفطريهم قال أبنت كابز مصحف نمتقاس حاسوت درار حدا مشات حساون قربتن ان حادر يفوكس جمد حاسوت سي حصار زبلا ابقص 234 زركبات قصتات كاب حاسوت نربحو خمزي يلن نويح وان كمزي يسقمنا نغيرن كاون هنرحقن زمعدان ززخاخران قصتاتين غندي نشح زي كبادي حنت بناجر دمصي ايتغبرن تبل تقسبيلين إيدي إدكاس نحرماس تود تبل مسلا تقرأ قال لك كابزن أبزا مصحف زركبا خوينن نحدنتن سنيتن حبرة السب زن تبارقات قصتات يعني ولد دمر نايزخاء اتكبرن منتن ناي حبرة السب دميقو كم زخلع تمرتن حدنتن كا كم نعر كم سترن يقبر مزستا أساسر أمنتات مسنري حقس مرار مو قنكاات عنتي تبلنا بداويت كاب كحيدو زرتع أمينو زكاتع ناي تقرنيا أب قرب زلو أباتر أمينكا أب إدكا زلو بتري أيت سندو مثل عفر زتعقسة ما يتريلو زبل نايساهو نركب مثلاتاتنا ناب تاريخ بهلنان لمدنان زأتونا معصونيهم بهلاويان ورشاتاتنا بخمي نعقبوبن ناولد ولدون محلالفومن من قدي يحبرون يتأرقون مثلاتات قصالي بمزوتار تراي قانقواتاتنا لمدتاتنا أفاوياتاتنا كم زعقبن كم زسقاقرن يخون أخلي فوسة ميت فتحي فوسمات فردي ينبابر عرقي يسعاعم إيد شناحيت سناحيت أدقي فريحكاس كورشا أيتهرم بأوانو استدر مبرهة أيدليو بعلو زمسكر مسكر أيدليو زبلا
ጥቕስታት ካብዛ መጽሓፍ ከዓ ነዚ ልዕሊ ልኽጠቕሶ ዝጸናሕኩ ኣብነታትየን እዚ ኩሉ ኣብ ላዕሊ ክንሪኦ ዝጸናሕና ረብሓ ምስላታት ኣብ ምህናፅን ምሕያልን መንነትን ከምኡውን ኣብ ምድንፋዕ ማሕበራዊ ጥምረትናን ምዕቃብ ባህላዊ ክብርታትን ሕብረተሰብና ዘርእዮም ነይሮም ዝሓለፉ ወለደታት ሕብረተሰብና ንምስላ ደሚሮም ብመንገዲ ኩሎም ኣፋውያናታታትና ኣቢሎም ነዚ ልዕል ኢልና ብዝርዝር ክንሪኦ ዝጸናሕና ክብርታት ኣጽኒዖምን ዓቂቦምን ናብ ወለደታት ከም መሓላለፉ ጸኒሖምን ኣለውን እዚ ኣብ መጽሓፍ ተኣኪቡ ዝርከብ ምስላታት ካብ ተራ ምዕቃቡን ምስፋሩን ወፂኡ ሰባት እናንበቡ ዘይኮኑ ኣብ ውሽጦም ወሒጦም ነዚ ዝተዘርዘረ ረብሓታት ክጥቀሙሉ ምእንቲ እንታይ ክግበር ኣለዎ ነቲ ንባህልናን መንነትናን ብድሆ ኮይኑ በዓሉታ ከይፀውለና እንፈርሖን እንስከፈሉን ዘለና ጽልዋታት ማሕበራዊ ሚድያን ኣርቲፊሻላዊ ብልሕን ከም መሳርሒ ተጠቂምና ናብ ረብሓና ምውዓል እቲ እንኮን መተካእታ ዘይብሉን ኣማራጺ እዩ ከምቲ ካልእ ነገራት ነዚ ኣብ ምህናፅን ምሕያልን መንነትናን ኣብ ምድንፋዕ ማሕበራዊ ጥምረትናን ምዕቃብ ባህልናን ክብርታትን ሕብረተሰብ ብዙሕ ረብሓታትን ጥቕምታትን ዝጸንሖ ምስላታትና ኣብዚ ዲጂታላዊ መዋእል ዘበኑ ብዘምጽኦ ቴክኖሎጂካዊ መሳርሒታት ተጠቂምና ካብ ዝሓለፈ ብኸመይ ብዕጽፈታት ንጥቀመሉ ምሕሳብን ምድላውን ከዓ እዋኑ ኮይኑ ይስማዓኒ ንምስላታትና ብመንገዲ ቪድዮታት ፖድካስትታት ሓጸርቲ ግራፋዊ ኣሳኤልን ተጠቂምካ ናብ ተጠቀምቱ ብፍላይ ድማ መንእስያትን ቆልዑን ምዝርጋሕ ኣብ ማሕበራዊ ሚድያን ካልእን ናይ ዕድመ ሰብ ጸጋን ሰባትን እናምጻእካ ከም ዘዕልሉሉን ዝነግሩሉን ኣጋጣሚታት ወይ መደባት ምፍጣር ደረስቲ ኣብ ፊልምታትን ካልእ ጥበባዊ ስራሓትን በትቁን ኣገባብ ክጥቀሙሉ ኣብ ስራሓቶም ከዘውትርዎን ምጉስጓስ ሚኒስትሪ ትምህርቲ ኣብ ናይ ቋንቋ ትምህርታት ንምስላታት ተማሃሮ ከም ነቕፌታዊ ኣተሓሳስባ ናይ ምባህል ብቕዓትን ፈጠራውነትን ክጥቀሙሉ ምእንቲ ከም መምሃርን መፈተንን ብብዝሒ ክጥቀሙሉ ናይ ምስላታት ናይ ሞባይል ኣፕሊኬሽናት ብብዝሒ ክስርሑን ሰባት ከም ዝጥቀሙሉን ምትብባዕ ከም ሓደ ፀዋታታትን ውድድራትን ምዝውታር ገለ ካብቶም ነዞም ስክፍታታትና ካብ ዝጥቁንጥጡ ኢለ ዘዳልኽዎም ሓሳባት እዮም እሞ ነይሮም ከምቲ ብጻሕፈሮም ንኣገዳስነትን ኣግምት እትዩ ንዝተኣከቡ ምስላታት መሪፁ ብመልክዕ መጽሓፍ ዘዳልወልና ንሕና እውን ኩልና በቲ ንኽእሎን ንስለቲ ረብሓታቶም ዘዝምልከተና እጃም ነልዕልና በልኩ ደጊመ ንኣቶ ኣሕፈሮም እንኳዕ ፈረጻመኻ ረኣየካ ኣብ ቀጻሊ ኣበርቱኻ ድማ ዓወትን ኣሰልጦን ይምንየልካ ይቐኒየለ ናብቲ ናይ መወዳእታ መድረኽ በፂሕና ኣለና ገምጋም መጽሓፍ ሓፈሻዊ ትሕዝቶ ናይዛ መጽሓፍ ከም ትሪእዋ ዘለኹም ናይ 9 ቋንቋታት ሃገርና ዘካተተት ወይ ከዓ ዘማልአት እዛ መጽሓፍ እዚኣ ምሩፃት ምስላታት ካብኡ ሒዛላ ገምጋሙ ካቕርበልና ናብ መድረኽ ዝመጽእ ዶክተር ሳልሕ ማሕሙድ ቃንዳ በኸብሪ ናብ መድረኽ ዕድን ገምጋም መጽሐፍ ምሩጽ ምስላታት ኤርትራ ካልኣይ ሕታም ብኣሕፍሮም ተወልደ መጽሐፍ ምሩጽ ምስላታት ኤርትራ ምስላታት ኣብ 9 ህልዋት ቋንቋታት ኤርትራን ቋንቋ ግእዝን ቋንቋ ሃውሳን ከተካትት ትፍትን ብቋንቋ ትግርኛ ዝተዳለወት 237 ገጻት ዘለዋ መጽሓፍ እያ ኣስታት 2500 ምስላታት ብቴማዋ ኣከፋፍላ ኣብ 3 ምዕራፋትን 25 ንኡሳን ምዕራፋትን ተወዲቡ ቀሪቡሎ ዛ መጽሓፍ ምስላ ብሓጺርን ስነ-ጥበባዊ ኣገባብን ዝተሃንጸ ተደለይቲ ክብርታት ዝምህር ንዘይተደለይቲ ተግባራትን ጠባያትን ዝገንሕ ካብ ወለዶ ናብ ወለዶ ብቓል ዝመሓላለፍ ኣካል ረቂቕ ባህላዊ ውርሻ እዩ ኣብ ዝኾነ ሕብረተሰብ ኣብ ዝተፈላለየ እዋናት ኣዝዮም ብዙሓት ብሂላት ይቕልቀሉን ይዝውተሩን እዮም እቶም ዝበዝሑ ብሂላት ግና ምስ ምሕላፍ ናይቲ ዘፍረዮም ወለዶን ዝተፈጥሩሉ ኩነታትን ተጠቃምነቶም እናደኸመ ይኸይድ ኣብ መወዳእታ ከዓ ተረሲዖም ይተርፉ እቶም ብስነ ጥበባዊ ኣተሓናንጾም ሓያላት ዝኾኑ ብሓይሊ ሓሳቦም ድማ ኣድማሳዊ ሓቅነት ዘለዎም ውሑዳት ግና ንዘመናት ካብ ወለዶ ናብ ወለዶ እናተሰጋገሩ ናብ ዘመናት ዕድመ ኣቁፂሮም ናብ ቅቡላት ምስላታት ይማዕብሉ
ደቂ ሰባት ካብ ጥንቲ ጀሚሮም ምስላታት ምምሳልን ምትሕላፍን ጥራይ ዘይኮነ ንሓያልን ምስጢርን ምስላታት ንምፍላጥ ብዝሓሸ ኣገባብ ንምስናዱን ምውዳቡን ስነፍልጠታዊ መጽናዕታት ከካይዱ ጸኒሖምን ኣለውን ኣብ 2019 ዝወፀ ቅጽ 5 ሕታም 2 ናይ ኢንተርናሽናል ጆርናል ፎር ሶሻል ስታዲስ ማለት ኣህጉራዊ መጽሔት ንማሕበራዊ መጽናዕታት ከም ዝሕብሮ ኣብ ታሪክ እቲ ቀዳማይ ብዛዕባ ምስላታት ስነ ፍልጠታዊ መጽናዕቲ ዘካየደ ግሪካዊ ፍላስፋ ኣሪስቶቴል እዩ ሎሚ ስነ ምስላ ፐርሚዮሎጂ ርእሱ ዝኸኣለ ዓውዲ መጽናዕቲ ኮይኑ ኣሎ ሓደ ካብቶም ናይ ግዜና ፍሉጣት ኣጽናዕቲ ስነ ምስላ ወይ ድማ ፐርሚዮሎጂስትስ ዝኾነ ወልፍጋንግ ማይደር ንኣጠቓቕማን ትርጉምን ተራን ምስላታት ኣብቲ ቋንቋ ዝግበር ምብሃልን ምርድዳእን ኣጽኒዑ እዚ እውን ኣብ European Journal of Linguistics and Education volume 3 issue 2 2015 ዝወፀ እዩ ብተመሳሳሊ ካልኦት ኣጽናዕቲ ምስላታት ነቲ ኣብ ሓደ ቋንቋ ዝርከብ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁጸር ምስላታት ብተጠቃማይ ብቐሊሉ ረኺቡ ክጥቀመሉ ዝኽእል ትርጉም ዘለዎም ትንታናዊ ኣመዳድባ ማለት ኣናሊቲካል ካቴጎሪስ ብምፍልላይ የጽንዕዎ እዚ ኣከፋፍላ እዚ ብቐንዱ ኣብ ሰለስተ ቀንዲ መዳያት ዝተኮረ እዩ ንሳቶም ከዓ ብቴማዊ ኣገባብ ኣከፋፍላ ብቕርጻዊ ወይ ቅዳዊ structural stylistic form ከምኡ እውን ብኣገልግሎቶም functional እዮም ኣብ ሓደ እዋን ካብ ሓደ ንላዕሊ ትንታናዊ ኣመዳድባ ምጥቃም እውን ይከኣል እዩ ንኣብነት ቴማዊ ኣገባብ ኣመዳድባ ተኸቲልካ ከም ንኡሳን ምድባት ድማ ብኣገልግሎቶም ቅርጺ ኣተሓናንጽኦምን ክትከፋፍሎም ይከኣል ንኣብነት ንጅግንነት ዝምልከቱ ምስላታት ብቴማዊ ኣገባብ ኣብ ሓደ ምድብ ምስተመደቡ ኣብ ግጥሚ ዘለዎም ወይ ድማ ግጥማዊ ቅርጺ ዘለዎም ብሓደ ሙሉእ ሓሳብ ዝግለጹ ብክልተ ተጻረርቲ ሓረጋት ወይ ተጻመድቲ ሓረጋት ወይ ሓሳባት ዝቆሙ ወዘተ ኢልካ ኣብ ንኡሳን ምድባት ክምደቡ ይኽእሉ ቴማዊ ኣከፋፍላ እቲ ምስላ ብዛዕባ እንታይ እዩ ዝዛረብ ብምርኣይ ዝግበር ኣመዳድባ እዩ ልቦናን ዕሽነትን ጻዕርን ትህኪትን ሃፍትን ድኽነትን ስድራ ቤትን ዝምድናታትን ፍቕርን ጽልእን ስነ ምግባርን ስድነትን ነውርን ገለ ካብቶም ቴማዊ ምድባት ምስላታት ክኾኑ ይኽእሉ ምስላታት ብኣገልግሎቶም ክምደቡ ከለዉ ዝህልው ምድባት ከዓ ሓባሪ ምድብ ብቐጥታ ምኽርን መጠንቀቕታን ምህሮን ዝህብ ምድብ ገላጺ ሓፈሻዊ ኣድማሳዊ ሓቂ ዝገልጽ ከም ንኣብነት ግዜ ወርቂ እዩ ዝብል ኣእማኒ ወይ መጓቲ ምጉትካ ንምሕያል ወይ ንምእማን እትጥቀመሉ ዓይነት ምስላታት ደባስን መጸናንዒ ኣብ እዋን ሽግርን ሓዘንን ንምትብባዕን ምጽንናዕን ዝምሰል ዓይነት ምስላታት ሓጫቂ ወይ ሸምጣጢ ንኣብነት من لعل جنبو ومن تحت دبو زبل بتجرى بالعلي خالق بوشتها خالق كمالتي متقاس يكال بقرصاوي ويدما قداوي structural stylistic form ዝግበር ምክፍፋል ብቐንዱ ኣብ ሰዋሰዋዊ መሸከል ምስላታት ስነ ግጥማዊ ኣተሓናንጻን ናዕታን ናይቶም ምስላታት ኣተኪሩ እዩ ኣብ ምድባት ዝኸፋፍል ንኣብነት ናዕታ ዘለዎም ናዕታ ዘይብሎምን ብሓንቲ ምልእቲ ሓሳብ ዝህነጽን ብክልተ ተጻመድቲ ሓሳባት ወይ ሓረጋት ዝቐውም ቁጽርታት ዘዘውትር ኣመሳሳሊ ወይ ድማ ፊግራቲቭ ክትቃስ ይከኣል መጽሐፍ ምሩጽ ምስላታት ኤርትራ ካብዞም ዝጠቐስናዮም ትንታናዊ ኣከፋፍላታት ንቴማዊ ኣገባብ ኣከፋፍላ እያ ተኸቲላ ቀሪባ ዘላ ንኣስታት 2500 ምስላታት بتيماو أكفافلا أفسلست معرفاتن 25 نؤسان معرفاتن كبابي 100 نؤسان رئيساتن والديبا أقربات طولان طبعا عبيت معرفات هذا كبرتات كلتة نورتات 3 حفشة رئيسات زبلو يوم
እዚ ቴማዋ ኣገባብ ኣተናትና ምስላታት ኣብ ሃገርና ከም ናይ መጀመርታ ተመክሮ ፀራጊ መገድን ኣዝዩ ዘተባብዕን ፈተነ እዩ ኣብ ቀጻሊ ሓታማት ዝያዳ ክንጽርን ክሰፍሕን ይኽእል ንኻልኦት ጸሓፍትን ተመራመርትን ከዓ ከም መወከሲ ከገልግል ዝኽእል እዩ ካሊእ እዚ መጽሓፍ እዚ ፍሉይ ዝገብሮ መለለይ ጠባይ ምስላታት ካብ 11 ቋንቋታት ዘጠቓልል ምዃኑ እዩ እቲ መጽናዕቲ ብቐንዱ ኣብቶም ብቋንቋ ትግርኛ ዝምሰሉ ምስላታት ዘተኮረ እኳ እንተኾነ ኣብ ነፍሲ ወከፍ ምድብን ንኡስ ምድብን ክረኽቦም ዝኸኣለ ምስላታት ካብ ኩለን ህልዋት ቋንቋታት ኤርትራን ግእዝን ሃውሳን ክእቱ ይፍትን እዩ እዚ ህዝቢ ኤርትራ ዝተፈላለዩ ቋንቋታት እኳ እንተተዛረበ ዘተባብዖም ክብርታትን ዝጽየፎም ነውርታትን ክሳብ ክንምንታይ ዝተቐራረቡ ምዃኖም ዘርኢ ስለ ዝኾነ ህዝቢ ኤርትራ ኣብ ብዙሕ ጉዳያት ናይ ሓባር መረዳእታ ክህልዎን ብሓባር ከድምዐን ከም ዝኽእል ህያው ኣብነት እዩ ምስላታት ብባህሪኦም ብዙሕ ዘይለዋወጥ ኣተሓናንፃ ሓረጋትን ኣጠቓቕማ ቃላትን ስለ ዘለዎም ካብ ነዊሕ ግዜ ዓቂቦም ዝሓዝዎ ቃላትን ኣባህላታትን ኣለዎም እዚ ነቶም ነዊሕ ዘመናት ንድሕሪት ተመሊሶም ኣብ ቋንቋታት ኤርትራ ስነ ቋንቋዊ መጽናዕትታት ከካይዱ ዝደልዩ ተመራመርቲ ብቐሊል ዘይርከብ ጸጋ እዩ ብተመሳሳሊ ተጠቀምቲ ምስላታት ምስቲ ዝፈልጥዎ ቋንቋ ቀጥታዊ ምትእሳር ዘለዎ ምስላታት ካልኦት ቋንቋታት ኤርትራ ንምምሃርን ንምጥቃምን ክሕግዞም እዩ መጽሓፍ ምሩጽ ምስላታት ኤርትራ ካልኣይ ሕታም ምስ ቀዳማይ ሕታማ ክትነጻጸር ከላ ኣብ ብዝሒ ምስላታት ኣብ ኣከፋፍላን ኣወዳድባን ምዕራፋትን ንኡሳን ምዕራፋትን ከምኡ ድማ ኣብ ቀዳማይ ሕታም ዘይነበሩ ድሕረ ጽሑፍ ትርጉም ኣገደስቲ ቃላትን ዘጠቓልል መምሕያሻት ሒዛ ቀሪባ ኣላ ኣብ ዝቕጽል ሕታማታ ከዓ ካብዚ ብዝበለጸ ኣገባብ ተመሓይሻ ክትወፅእ ከም ዘለዋ ዘጠራጥር ኣይኮነን ኣብዞም ዝስዕቡ መዳያት መምሕያሻት እንተተገይሩላ ዝያዳ ክትህብትም ትኽእል እያ ዝብል ርእይቶ ኣለኒ ሓደ ተገይሩ ዘሎ ቴማዊ ምድባት ዳግማይ ተራእዩ ምስ ቴማዊ ኣመዳድባ ምስላታት ኣብ ካልኦት ሃገራት ተራእዩን ክስራዕ ኣለዎ እተን ምዕራፋት ውሒደን እተን ንኡሳን ምዕራፋት ከዓ በዚሐን ስለ ዘለዋ ምትእትታው ትሕዝቶን ትርጉምን ኦቨርላፒን ኣሎ ንኣብነት ኣብ መንጎ ምዕራፍ ሓደን ምዕራፍ ክልተን ዘሎ ቴማዊ ፍልሊ ርእሰ ግሉጽ ኣይኮነን ምክንያቱ ክልቲኦም ምዕራፋት ብዛዕባ ክብርታት እዮም ዝዛረቡ ዘለዉ ንኣብነት ምኽባር ላዕልና ሕጊ ሓደ ካብ ተደለይቲ ክብርታት ህዝቢ ኤርትራ እዩ ምጽያፍ ግህሰት ላዕልና ሕጊ እውን ተደላይ ክብሪ እዩ ስለዚ ክልቲኦም ምዕራፋት ብዛዕባ ተደለይቲ ክብርታት ዝምህራ ምዕራፋት እዮም ኮይነን ዘለዋ እቶም ንኡሳን ምዕራፋትን ንኡሳን ርእሳትን ድማ ካብ ምብዝሖም ዝተላዕለ ምምስሳልን ምትእትታው ትርጉምን ስለ ዘለዎም ክጸቡ ዝኽእለሉ መንገዲ ምድላይ ክልተ ዝበዝሕ ሰብ ምስላ ኣብ ምጥቃም ኣይኮነን ዝሽገር እንታይ ደኣ ትርጉም ምስላ ኣብ ምፍላጥን ኣብ ግቡእ ቦትኡ ኣብ ምጥቃምን እዩ ዝሽገር ምክንያቱ ምስላ ምጽናዕን ትርጉም ዘቕውም ቃላት ምፍላጥን ንበይኑ ምስላ ኣብ ዝግብኦ ቦታ ንበይኑ ኣኻሊ ኣይኮነን ብኣንጻሩ እኳ ደኣ ምስላ ኣብ ዘይግብኡ ቦታ እንተተጠቒምካሉ ኣክንዲ ዘሕግዘካን ዘረባኻ ሰሓብን ኣእማንን ዝገብሮ ክሓላልኾን ዘይተደልየ ውፅኢት ከም ዝህብ ክገብሮን ይኽእል ስለዚ ነፍሲ ወከፍ ምስላ ኣብ ምንታይ ኩነታት ከም ዝምሰልን ዕላምኡ ድማ እንታይ ከም ዝኾነን ብንጹር ተገሊጹ ክሰፍሕን ክዓምቕን ኣለዎ ሰለስተ ናይ ኩለን ቋንቋታት ኤርትራ ዝተማልአ መጽናዕቲ ብምክያድ ልክዕ ከምቲ ብትግርኛ ቀሪቡ ዘሎ ብውሑዱ ኣብ ነፍሲ ወከፍ ምድብ ካብ 9 ቋንቋታት ኤርትራ ገለ ምስላታት ከም ዝህሉ ምግባር ንኣብነት ኣብ ምድብ ጅግንነትን ጽንዓትን ካብ ብዳዌት ወላ ሓንቲ ምስላ የላን ካብ ትግረ እውን ሓንቲ ኣንጻር ጅግንነትን ጽንዓትን ዝኾነት ምስላ ጀርበ ሰከይ ምከሊ ማለት ምፍታን ንምህዳብ መዓስ የጸግም እትብል ጥራይ እያ ዘላ ንህድባ ተዳሊኻ ምፍታን ንጅግንነትን ጽንዓትን ኣይውክልን እዩ ብዝሒ ተመዝጊቦም ዘለዉ ምስላታት እውን ዝተመጣጠነ ኣይኮነን
ناقلين قانقاتات بزح مسلاتات مستناي تجرنيا زي ودادر كوانتخونه كافتنا كالوت قانقاتات جن أزيو يبزح إزي وسننات مصنعتي أفتن قانقاتات زرئي دا أمبر أبقليو قانقاتات ببحريو بزح مسلاتات أبقليو دما وحود سلازرلو أيكونن أربعة ناي موداتا حدقت فديلاتن كالي قانقاو بدلتاتن سحت يلو يرئيس لزرلو ناي نفس وقف قانقا مسلاتات بتزارفتي ناي قانقا زخونو كيلاتات كتصحف الله እቶም ምስላታት እውን ናብ ምድባት ክምደቡ ከለው ናይ ጉጅለ ዘተ ኣብ መንጎ ክኢላታት ቋንቋ ድሕሪ ምክያድ እንተ ዝግበር ምክንያቱ ምስላታት ዝበዝሐ ግዜ ኪኖቲ ካብ ትርጉም ቃላቶም ትረኽቦ ትርጉም ዝሓልፍ መልእኽቲ ስለ ዘለዎም እዩ ይቕንየለይ ጽቡቕ ንባብ مدبنا أبزي تزازيملو قصالي خاب خمسة سرحات كوميشن بحالون سبورتن ون عتيبو حيزو وصل زلنا إذا خمسة عينت نيرك بحلا ورشة سرح أب قصالي بخمسة ملي أخم كتمصو تسفان نجبر مدب تزازيملو عودنا فاش أحفرم تولد قبر ماريام بحال بجمرة بجلاء قطامي حيلي نمسلاتات كردع كيله سنتين مسلاتات بوحود كالات بيكم نجرز قبريهم نوقع خونون نحق خونون من محداري خونون نخل نجرات يوم كازاسو تزيد بفلاي مجمرة حنتي أطبقا طبل حتى توصل لي مسلاسل زنبرت نتحسس باي ونكغير زجددت المسلاسل زغنت كتري أخلها بأربع تقالات يا قويمة. التالي نساز فطرته نوتسجن نتحسس باين كله وداي كيراتو تعلو كله خام بار أم السلاتات كجدة صار للنيلة بس مثلا تيم السلاتات قبل ويحي جميره أجي بزعبة السلاتات كم تكلنا أتمجمرة كن حسبو زلنا نتايو تاريخنا ندحري تمارسنا أبو تمزجيبو سلزلو بزعبة تاريخنا التحساس بنا يتحبر بسبنا شونتو انتاي يخبر انتاي يصير نخمفلت صورنا خمفلت سلز حجزنايو أبتي وانا تيتين صوم كسايز بلوز نبرو أبلعلي وقعتها لعلي كله أم محدارن دانينتن كم كان دموكسي عنك يوم زتكملوا ليرو زخونة زموجت يخون لا تموجت زكالخل وينفسو زكالخل أتدين زبون انتواني عم بالسلاة رئيسي زقبر ليرو أبزوان زي نخمو زخون بايتايلن أجي حبرت سبنا كم تاريخه وفلت نقبره صعري إذا ما حدا خبته حيان كفالنا تاريخه سلزغنا نخفلطه أب ميداون نيرونا بالنت دحري نادو مفراس درجي حفحفي بالنيرو كورديسي اللي خيلو مسقربة شياتيرو قربة مويتيو أبتطعي إنسان نيروتي يستاي قل مستقربة تشيت بس هو على خوي لتطابيق الصيف درجة مويتو خلصي على خوي بلا نوزبت جيب بحد صار كسر ندخله خجل الزخلي بحجون انتقال زمان سياساته أب كتصحفوا خلوا ولا لبولا تصحفون اليوم أب تاريخ تذكر النجارات تصحفون اليوم قال عن كذا ناي غازيتا تالوندو كم خطكم خلوا أزي حياني لك كم تخالي ورشاتنا كن عقبون أب كالي ولدتات كحلف دما كل ذكال صعرخ جباري أنا جميرة له جريز له نجار تايو كابتيك المحجز نبرة عقبة بقراربا أنتولوجيكال مثل كاتيجوريكال جريز له زي تصفى جبر كله صعب نقفيتان تلو دما كسد لي أبو تصحيف السلازلو سخم دما نزعد زيد معكم بزبيلكم دما تقالحوا نجار سلازولو بزح مسكنكم يغني لي هراي بمجمرة شمي أبراهام سلطان داينون بحال كاب هاجر ومحبر ديزاينات يرتاي تمرة بعزة تبني يصلحنا ما تبطع ما يتحققنا ما أنت هي بالبهات تساي بزي زربع كيد تم تساي أبوهات ناسي كم زعيت تاريخ وكم زعيت زانتا نولدو وكان تزربع بمقرفهم وكان بمحلفهم بتاعنا نمسكنهم ما تو تهواه وقال لكم ما تفيز نبرة وكان تحسي نبرة مثلاتنا كابتفها على بهراتنا وكابتفها على زواتنا أكيبهم نزولوا روزي بمصنحهم وكان حاسبهم كبمصحفهم أنا تي هواه بتاعمي حقسني زما تساي أبوهات ناس نقع حلولنا
እንኳን ጸንሑልና ኢና ንብል ማለትም ኣርካና ተጋደልቲዮም ኣርካና ተባሃትናዮም ስለዚ ሕና ተሓቢና በዞም ኣባሃትና ማለት እዩ ዓድል መሐመድ ዑስማን ምስላታት ይተኣኪቡ ሓደ ምስ ክብርታት እቲ ካልኣይ ነውርታት እቲ ሳልሳይ ከዓ ሓፈሻዊ ኣብ ህይወትና ኣብ ማሕበራዊ ህይወትና ከም ደቂ ሰባት ከዓ ብሓንሳብ ንኽነብር ከም ኣልያ ክመርሑና ዝኽእሉን ኣብ ህይወትና ዘጋጥሙ ሓቅታትን ዝተመርኮሱ ብምንባሮም ዕዉት መደብ ክንብሎ ንኽእል ታሪክ ንብሎ ታሪክ ሕጂ ዝሓለፈ እንታይ ከም ዝነበረ እንታይ መስል ከም ዝነበረ ንስኻ ደይወዓልካዮ ነገርሲ ከም ትውዕሎ ይገብረካ እሞ ካብኡ ከዓ ሓደ ትምህርቲ ሂብካ ይኸይድ ምስላውን ተመሳሳሊ ድሕረ ባይታ ዘለዎ እዩ ግን ዕሙቕ ዝበለ ኣፍልጦ ህልወካ እንተወሓደ ታሪክ እንታይ ኣጋጢሙ እዩ ዝነግረካ እምበር እንታይ ክትገብር ኣለካ ይነግረካ ምስላ ግን እንታይ ኣጋጢሙ ይነግረካ እሞ ካብኡ ሓደ ስነ ልቦናዊ ዝኾነ መልእኽቲ የሕልፈልካ ዝተጻሕፈ ነገር ከዓ ኩሉ ግዜ ስለ ዘይመውት እዞም ምስላላት እዚኦም እውን ዝተፈላለየ መልክዕ ተሰኒዶም ወላ ኣፋዊ እኮ እንተኾነ ስቲል ግን ናይ ስነዳ መልክዕ ሒዞም ስለ ዝፀንሑ እዮም ናብ ከምዚ ደረጃ ክርከቡ ተኻኢሎም ስለዚ ናይ ኩልና ስራሕ ከምዚ ክትሪእዎ ፅናሕኩም ክቡራን ተኸታተልቲ መመረቕታ መፅሓፍ ምስላታት ኤርትራ ኢና ክንርኢ ፀኒሕና ነዚ መደብ ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ኣይትረስዕ ክሳብ ንራኸብ ሰሰና እዩ